أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صبغة الله، ومن أحسن من الله صبغة ونحن له عابدون. قل أتحاجوننا في الله وهو ربنا وربكم ولنا أعمالنا ولكم أعمالكم ونحن له مخلصون. أم تقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط كانوا هودا أو نصارى. قل أأنتم أعلم أم الله؟ ومن أظلم ممن كتم شهادة عنده من الله، وما الله بغافل عما تعملون. تلك أمة قد خلت، لها ما كسبت ولكم ما كسبتم، ولا تسألون عما كانوا يعملون. سىبغەتاللا، يەنى دەڭلىسىلەر ئاللاغا ۋە پەيغەمبەرلەرگە چۈشۈرگەن نەرسىگە ئىمان كەلتۈرىمىز، دەپ ئاللا تائالا يۇقىرىدا مۇشۇنداق دەڭلار ئىماننىڭكى نېمىسىنى دېدى. دېگەندىن كېيىن ئەمدى، يەنى بىر ئىمان، يەنى ئاللانىڭكى بۇيرۇغىنىدەك، يەنى ئاللانىڭكى بۇيرۇغىنىدەك ئىمان ئېيتىمىز دەڭلار. يەنى ئاللانىڭكى بۇيرۇغان ئىسلام دىنىغا ھەقىقىي رەۋىشتە بىزچۇ ئىمانچۇ ئېيتىمىز. ومن أحسن من الله صبغة ونحن له عابدون. ئاللا تائالادىنمۇ يەنە گۈزەل، مۇشۇنداق يەنە بويايدىغان، مۇشۇنداق يەنە ئىسلام دىنى بولغان كىشىچۇ بارمۇ؟ بۇ كىشىدىن يەنە گۈزەل بىر كىشىچۇ يوق. ۋە بىز ئۇ ئاللاغا خالىس، يەنى ئىبادەت، ئاللاغا بىز ئۇ ئاللاغا ئىبادەت، ھەقىقىي رەۋىشتە بىز ئىبادەت قىلغۇچىچۇ بىز، دەيدۇ ئەمدى. دېسىلە، ئى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، بىزگە ئاللانىڭكى ھەققىدە مۇشۇنداق ھۆججەت، مۇنازىرە، مۇشۇنداق تالاش-تارتىشچۇ قىلامسىلەر، ئەي ئەھلى كىتاب؟ ۋاھالۇكى، بۇ ئاللا بىزنىڭكى ۋە سىلىنىڭكى رەببىڭلار تۇرسا ۋە بىز ئۈچۈن، بىزنىڭكى، بىز ئۈچۈن باردۇر بىزنىڭ قىلغان ئەمىلىمىزنىڭكى مۇكاپات جازاسى. سىل ئۈچۈن باردۇر سىلىنىڭكى قىلغان ئەمەللىرىڭنىڭكى مانا جازاسى ۋە مۇكاپاتى. مۇشۇنداق تۇرسا ۋە بىز ئاللا تائالاغا خالىس ئىبادەت قىلىدىغان، ھەقىقىي رەۋىشتە ئېتىقادىمىزنى خالىس قىلىدىغان مۇشۇنداقچۇ كىشىچۇ تۇرساق. ياكى بەل، سىلەر جەزمەن ئىبراھىم، ئىسمائىل، ئىسھاق، يەقۇب ۋە يەقۇبنىڭكى بالىلىرى بولغان كىشىلەر ئۇلار مانا يەھۇدىي بولغان، يەھۇدىيتى دەمسىلەر؟ ياكى خىرىستىيانلار ئۇلار، سىلەر مانا ئۇنى ناسارالارتى، بىزنىڭكى ئۆتكەن بوۋىمىزنىڭ ئۆزى، پەيغەمبەر بوۋىمىزنىڭ ئۆزى مانا ناساراتى ئۇلار دەمسىلەر؟ دېسىلە، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇلارغا جاۋاب بېرىپ، ئايا بۇلار مانا سىلى بەك بىلەمسىلەر ياكى ئاللامۇ؟ بەلكى ئاللا ئۇنىچۇ ھەقىقىي قانداق ئىكەنلىكىنى ئاللاچۇ بىلىدۇ. سىلى نېمە قىلمايسەن ئۇنى بىلمەيسەن. بىلمەسلىكنىڭ ئۆزى مانا ھازىر مۇشۇ خاتا گەپنى قىلىش ئارقىلىق مۇشۇنداق ئۆزىنىڭكى ئەقىلسىز ئىكەنلىكىنى ئىسپاتلاپچۇ قىلىۋاتىسىلەر. ومن أظلم ممن كتم شهادة عنده. مانا ئاللا تائالادىنمۇ، مانا ئاللانىڭكى دەرگاھىدا گۇۋاھلىقنىڭكى ئۆزىنى يوشۇرغان ئادەمدىنمۇ زالىم بىر كىشىچۇ بارمۇ؟ سىلەر نېمە قىلدىڭلار ئۇنى؟ يوشۇردۇڭلار. نېمە قىلدىڭلار؟ تەۋرات، ئىنجىللارنىڭ ئۆزىدە مانا ئىبراھىم، ياقۇپ دېگەنلەرنىڭ ئۆزى يەھۇدىي خىرىستىيانچۇ ئەمەس. شۇنىڭدەك مانا ئۇ يا خىرىستىيان، يەھۇدىي خىرىستىيان، يەھۇدىي مۇشۇ ئىنجىل تەۋراتنىڭكى ئۆزىدە، تەۋرات ئىنجىلنىڭ ئۆزىدە مانا بۇ مۇسا ئەلەيھىسسالام، مانا بۇ ئىبراھىم ئەلەيھىسسالام مۇشۇ پەيغەمبەرنىڭكى قانداق ئىكەنلىكى ئۇ يەردىچۇ بار. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قانداق بىر پەيغەمبەر بىر كېلىپ بولىدىغان توغرۇلۇق، كېلىدىغان توغرۇلۇق بۇنىڭدا بېشارەتچۇ بار. سىلەر ئۇنى نېمە قىلدىڭلار؟ ئۇنى سۇقتۇڭلار. سۇققاندىن كېيىن مانا سىلەرچۇ ئەڭ زالىم، ئەڭ ھەددىدىن ئېشىپ كەتكەن، ئەڭ ئەشەددىي نېمىسىلەر؟ كاپىرسىلەر دەيدۇ. وما الله بغافل عما تعملون. ئاللا تائالا سىلى قىلغان نەرسىدىن ھەرگىز غاپىلچۇ ئەمەس، يەنى ئۇقماي قالىدىغان زاتچۇ ئەمەس. ئۇنى نېمە قىلىپ تۇرىدۇ، ئۇنى ئۇقۇپچۇ تۇرىدۇ دەيدۇ. تِلكَ أُمَّةٌ قَدْ خَلَتْ لَهَا مَا كَسَبَتْ وَلَكُم مَا كَسَبْتُمْ وَلَا تُسْأَلُونَ عَمَّا كَانُوا يَعْمَلُونَ. ئەنە ئاشۇ كىشىلەر، يەنى ئىبراھىم، ئىسھاق، يەقۇب دېگەن ئاشۇ كىشىلەرنىڭكى ئۆزى، مانا ئاشۇ سىلەر، بۇ سىلەرنىڭكى بوۋاڭلار. ئۇ بىر جامائەتتۇركى، جەزمەن ئۇلارنىڭكى زامانىچۇ ئۆتۈپ كەتتى. ئۇلار بۇرۇن نېمە قىلىپ كەتتى؟ ئۆتۈپ، ئۇلار ياشاپ، ئۇنىڭدىن كېيىن ئۆلۈپچۇ تۈگىدى. لَهَا مَا كَسَبَتْ. ئۇلارنىڭكى قىلغان ئىشىغا، ئۇلارنىڭكى نېمىسى بار، ئۇلارنىڭكى قىلغان ئەمىلىنىڭ ئۆزىگە ئۇلارغىچۇ جاۋابچۇ، ياخشىلىق، يامانلىق قىلىشچۇ بار. وَلَكُم مَا كَسَبْتُمْ. سىلەر، سىلىنىڭ قىلغان ئىشىڭلارغا سىلەر نېمە كەسىپ قىلساڭ بولسا، ئۇنىڭكى جازا مۇكاپاتى سىلىگە. ھەرگىز ئۇ بىر-بىرسىنىڭ ئالاقىسى يوق. ئۇلار قىلىدىغان ئىشنى قىلىپ ھەممىنى يەتكۈزۈپ بولدى. ئەمدى قوپۇپ بىزنىڭ بوۋىمىز ئانداقتى، مانداقتى دەپ، ئۇنىڭغا نىسبەت بېرىپ ئۆزۈڭلارنى ئاندىكى خاتا ئىشنىڭ ھەممىنى قىلىپ، ئۇلارغا ئارتىپ دۆڭگەپ قويساڭلارچۇ بولمايدۇ. ھېچقانداق پايدىچۇ قىلالمايسىلەر. ئىنساننى بىردىنبىر قۇتۇلدۇرىدىغان، ئۇنى رەسمىي بىلەن ئاللانىڭ رازىلىقىغا ئېرىشتۈرىدىغان نەرسە نېمە؟ ئاخىرى جەننەتكە ئەكىرىدىغان سىلىنىڭكى ئەمىلىڭلار. ئۇ سىلىنىڭكى نەسەب، ئۇ نېمىسى يوق، ئالاقىسى يوق. وَلَا تُسْأَلُونَ عَمَّا كَانُوا يَعْمَلُونَ. مانا ئۇلار قىلغان ئىشنىڭكى ئۆزىدىن سىلەر نېمە قىلمايسىلەر، سورالمايسىلەر. دەپ مانا ئاللا تائالا بۇ ئايەتنىڭ ئۆزىدە مۇشتاقچۇ نېمە قىلدى؟ دېدى. سىبغەتەللا. ئەمدى بۇ يەردە سىبغەتەللا دېگەن گەپنىڭ ئۆزىنى بۇ يەردە نېمە بۇ، ئىمام سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھ بۇ يەردە مەسدەر مۇئەككىد دەيدۇ. يەنى يۇقىرىقى پېئىلنىڭكى بۇنىڭكى ئامىلى يۇقىرىدا بولۇپ، شۇ ئامىلنىڭ ئىچىدە بۇ گەپنىڭكى مەزمۇنىچۇ بار. شۇ مەزمۇننىڭكى ئۆزىنى سىبغەتەللاھى دېگەن گەپنىڭ ئۆزى نېمە قىلدى؟ بۇنى كۈچلەندۈردى. چۈنكى يۇقىرىدا ئاللا تائالا مانا نېمە دېدى يۇقىرىقى ئايەتنىڭ ئۆزىدە؟ مانا يەھۇدىيلار، ۋاي يەھۇدىي بولۇڭلار سىلەر. يەھۇدىي بولساڭلار، ئاندىن كېيىن مانا رەسمىي ھىدايەت تاپىسىلەر دېدى. مانا ناسارالار قوپۇپ، سىلەر مانا ناسارا بولساڭلار، سىلەر ئاندىن ھەقىقىي توغرا يولغىچۇ تاپىسىلەر، ھىدايەت تاپىسىلەر دەپ مۇشتاقچۇ دېدى. دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا تائالا مانا بۇلارغا جاۋاب بېرىپ نېمە دېدى ئۇ يەردە؟ بىز پەقەت ئىبراھىمنىڭكى دىنى بولغان بۇ دىنغا ئەگىشىمىز. ھەرگىز خىرىستىياننىڭ، يەھۇدىينىڭكى دىنىغا ئەگەشمەيمىز. ئۇنىڭكى دىنىنىڭكى ئۆزى خاتا، ئۆزگىرىپ كەتكەن، ئۇ باتىل بىر نېمە ئۇ دىن. ئۇ دىننىڭ ئۆزى شۇلارنىڭكى كىشىلىرى تەرىپىدىن ئويدۇرۇلغان نەرسە-كېرەكلەر ناھايىتى جىق. ئۇ ھېچقانداق ئىنسانلارنىڭ ئۆزىنى ھىدايەتكە، ھەقىقەتكە، توغرىغا، ياخشى تۇرمۇش، ئۇ دۇنيا، بۇ دۇنيا ساغە، بەخت-سائادەتلىك تۇرمۇشقا ئاپىرالمايدۇ. دەپ مۇشۇنداق نېمە قىلىڭلار، دەڭلار دېگەنتى. دېگەن ۋاقىتتا ئاللا تائالا يەنە مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ئۆزىدە ئىمان ئېيتىش مەسىلىسىنىڭكى ئۆزىدە، ئىمان ئېيتىشنىڭ مەسىلىسىدە نېمە دېدى؟ سىلەر ئاللاغا، مانا پەيغەمبەرلەرگە چۈشۈرگەن كىتابقا، مانا پەيغەمبەرلەرنىڭكى ئۆزىنى مانا ساناپ، ئىبراھىم، ئىسھاق، ئىسمائىل، مانا ئىبراھىم، ئىسمائىل، ئىسھاق، يەقۇب ۋە ئۇنىڭكى بالىلىرى. شۇنىڭدەك مۇسا، ئىساغا چۈشكەن ۋە ئۇلارغا ۋە ئۇلار تۇتىغا چۈشكەن كىتابقا ئىمانچۇ ئېيتىمىز دەڭلار. مۇشۇ ئېيتساڭلار بۇ نېمە بولىدۇ بۇ؟ رەسمىي ئىسلام دىنىغىچۇ كىرگەن بولىسىلەر. سىلەر مۇسۇلمان بولىسىلەر دەپ بۇ ئايەتنىڭ ئۆزىدە ئىماننىڭكى ئاساسىي مانا شەرتلىرى بولغان بىر قانچە شەرتنىڭكى ئۆزىنى بۇ ئايەتتىچۇ دەيدۇ. دېگەندىكىن ئىماننىڭكى ئۆزى دەڭلار دېدى. دەڭلار دېگەندىكىن بۇ گەپنىڭ ئۆزى سىلەر ئىشىنىسىلەر، ئىمان دېگەن ئىشەنچ. ئىشەنچ بولغاندىكىن بۇ ئىشەنچنىڭ ئۆزىنى سىلىنىڭكى قەلبىڭنىڭ ئۆزىدە بۇنىچۇ دەيسىلەر. قەلبىڭدە رەسمىي ئىشىنىسىلەر. ئۇ گەپنىڭ ئۆزى نېمە قىلىسىلەر، ئۇنى دەيسىلەر. دېگەندىكىن، ئاندىن كېيىن سىلەر نېمە بولىسىلەر بۇ يەردە؟ سىلەر مۇسۇلمان، مۇئمىنچۇ بولىسىلەر دېدى. مۇشۇنداق دەڭلار دېدى. دېگەندىكىن ئەمدى بۇ ئايەتنىڭ ئۆزىدە مانا، ئۇنىڭدىن كېيىن يەنە ئاللا تائالا، ئەگەر يەھۇدىي ياكى خىرىستىيانلارنىڭكى ئۆزى سىلەر ئىمان ئېيتقان نەرسىنىڭكى ئۆزىگە ئەينەن ئىمان ئېيتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولدى دېدى ئۇلار؟ مانا، ئۇلارنىڭكى ئۆزى جەزمەن ئاندىن كېيىن ھىدايەت تاپقان بولىدۇ. ئۇلارنىڭكى ئېتىقادىدەك يەھۇدىي ياكى خىرىستىيان دىنىنىڭ ئۆزى ئۇلارنى ھىدايەتكە تاپالمايدۇ، ھىدايەتكە ئاپىرالمايدۇ. شۇڭا ھىدايەتكە ئاپىرالماي، ئۇلارنىڭكى قىلىۋاتقان ئىبادەت، قىلىۋاتقان ئىشلىرىنىڭكى ھەممىسى نېمە؟ خاتا، باتىل، ئەقىلگە مۇۋاپىق ئەمەس، خۇراپىي نېمىلەر، ئۇ سەپسەتە ئىشلىرىنىڭكى ئۆزىچۇ شۇ دەپ، ئاندىن كېيىن بۇنىڭ ئۈستىدە توختىۋاتقاندىن كېيىن ئىمان دېگەن ئاشۇ دېگەندىكەن، بۇ ئايەتتە سىبغەتەللا دېگەن گەپنىڭ ئۆزى ئاللا تائالانىڭكى، ئاللا تائالاغا مەنسۇپ بولغان ئىسلام دىن، يەنى بۇلار، يەنى ئىمان ئىسلام دىنتى. بۇ ئىسلام دىنىنىڭ ئۆزى ئاللا تائالانىڭكى بىر مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئۆزىنى، مۇسۇلمان بولغان كىشىنىڭ ئۆزىنى نېمە قىلىدۇ؟ ئانىدا ئېتىقادتا ۋە ئاغزىدا مەن ئاشۇنداق دېگەن بولسا، بۇ ئىماننىڭكى ئۈچ شەرتى بار. بىرسى ئىماننىڭكى، ئۇنىڭكى ئېتىقادىدا رەسمىي، ئېتىقادىدا رەسمىي ئۇنى ئىشىنىش. ئىككىنچىدە ئۇنى ئاغزىدا دېيىش. ئۇنىڭكى يەنە بىر شەرتى نېمە؟ شۇ ئىماننىڭكى ئاش مۇقتەزاسى بويىچە بۇ ئادەمنىڭكى ئۆزى ئەمەلچۇ قىلىش. ئۇنىڭغا نېمە قىلىش؟ ئۇنىڭغا ئەمەل قىلىش. مانا ئۇ دېگەن بولسا، قانداق دېگەن بولسا، شۇ نەرسىنىڭكى مۇقتەزاسى بويىچە، تەلىپىگە ئاساسەن، ئۇ ئادەم ئۆزىنىڭكى پۈتۈن ئەزالىرىنىڭ ھەممىسى شۇ بويىچە نېمە قىلىش، ھەرىكەت قىلىش، پۈتۈن ھاياتىنىڭكى ھەممىسىنى مۇشۇ مىزان بويىچە ئۇنىڭغا سېلىش، شۇ ئۇسۇل، شۇ قائىدە بويىچە ھەرىكەت قىلىپچۇ ئېلىپ بېرىشچۇ كېرەك. بۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا بۇ ئايەتنىڭ ئۆزىدە سىبغەتەللاھى دېگەن گەپنىڭ ئۆزىدە مۇشۇنىچۇ دەيدۇ. ئەمدى بۇ يۇقىرىقى ئاشۇ گەپنىڭ ئۆزىنىڭكى نېمە ئۇ؟ ئۇنىڭكى مۇئەككىدى دېگىنى، سىلەر ئاللانىڭكى چۈشۈرگەن كىتاب ۋە ئەۋەتكەن پەيغەمبەرلىككە ئىمانچۇ كەلتۈرىمىز دېگەندىكىن، ئەسلى بۇنىڭدا ئەمەلچۇ بار. بۇ يەردە ئىسلام دىنىمىزدا ھېچقانداق ۋاقىت ئۆزىدە بۇ ئىماننىڭ ئۆزى بىر نەزەرىي ئەمەلدىن، ئەمەلىيەتتىن خالىي بولغان، رېئال دۇنيادىن ئايرىلىپ قالغان خىيالىي ئۇ نېمە ئەمەس، ئۇ سەپسەتە ئۇنداق بىر نەرسىچۇ ئەمەس. بۇنىڭكى رەسمىي نېمە ئىكەنلىكى ئۈچۈن ئەمەلچۇ كېرەك، بۇنى ئىسپاتلاش ئۈچۈن. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى ئىماننىڭكى ئۆزى، بۇ يەردىكى ئىماننىڭ ئۆزى بۇ گەپنىچۇ بىلدۈرىدۇ. بىلدۈرگەندىكى شۇ مەزمۇننىڭ ئۆزىنى، بۇ بەك مۇھىم بولغاندىكىن، ئاللا تائالا سىبغەتەللاھى دەپ، بۇ ئىماننىڭ بۇ تەرىپىنىڭ ئۆزى، بولۇپمۇ ئەمەل بولغان تەرىپىنىڭ ئۆزى كۈچلەندۈرۈپ، يەنە ئالاھىدە بۇ يەردە سىبغەتەللا دەپ مۇنداقچۇ دېۋاتىدۇ. ئەمدى مەسدەر مۇئەككەد بولۇشى شۇ. ئەمدى بۇ مەسدەر مۇئەككەد بولۇشنىڭكى ئۆزى، ما يەردە دەيدۇ، مانا بۇ مەسدەر مۇئەككەدتۇر، لىئامەننا ئۈچۈن. يەنى ئامەنناكى، يۇقىرىدا، مانا قۇلۇ ئامەننا بىللاھى دېدى. دېگەندىكىن، ئاشۇنىڭ نېمىسى ئۇ؟ مەسدەر مۇئەككەدىچۇ بولىدۇ، دەپ مۇشتاقچۇ دېدى ئىمام سۇيۇتى. ئەمدى بۇ سىبغەتەللا دەپ، سىبغە دەپ بۇ زىبەر ئوقۇشنىڭكى، ئوقۇشقا كەلسەك، بۇ پېئىل مۇقەددەرنىڭكى سەۋەبى بىلەندۇر. يەنى پېئىل مۇقەددەركى، يەنى نېمە دېگەن گەپ؟ سەببەغەنەللاھۇ سەبغەتەن دېگەن گەپچۇ بولىدۇ. يەنى بىزنى ئاللا تائالا رەسمىي نېمە قىلدى؟ بويىدى. نېمە قىلدى ئۇنى؟ بوياپ، ھەر خىل مۇشۇنداق رەڭنىڭكى ئۆزىدە، ھەر قانداق بىر نەرسىنىڭ ئۆزى، بىر كىيىم، بىر نەرسىنى بويىسا، ئەينەن ئۇ بوياقنىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭكى ياكى ئۇ نەرسىنىڭ ئۆزىگە رەڭگى رەسمىي چىققاندەك، ئاشۇ چىققاندەك، ئاللا تائالا بىزنى ئىسلام دىنىدىن، ئىماندىن ئىبارەت بولغان بۇ نەرسە قىلىش ئارقىلىق بۇنى بوياپ، مانا پۈتكۈل ئەزالىرىمىزنىڭ ھەزىدە، ئەزالىرىمىزنىڭ ئۆزىدە ئىماننىڭكى ئۆزىنىڭكى تەسىرى نېمە قىلدى ئۇ يەردە؟ چىقتى. ئىمان، مانا ئاشۇنداق نېمە ئۇ؟ قانداقكى ئاش بوياقنىڭكى ئۆزى بىر ئادەمنىڭكى يۈزىگە يا كىيىم-كېچەك يا بىر نەرسىگە بويىغان بولسا ئۆي، جەزمەن ئۇ ئىماننى، ئۇ بوياقنىڭ ئۆزى ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىدە رەسمىي كۆرۈنىدۇ. ئاق بويىغان بولسا ئاق، قىزىل بولسا قىزىل، قارا بولسا قارا، يېشىل بولسا يېشىلدەك، ئاشۇنداق رەسمىي كۆرۈنگەندىكىن، بۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدا ئىمان بار دېگەندىكىن، ئۇ ئىماننىڭكى مېۋىسى، ئۇ ئىماننىڭكى شەكلى ۋە كۆرۈنۈشى ئۇ ئادەمدە شۇنداقچۇ كۆرۈنىدۇ. مەسىلەن، ئۇ ئادەمنىڭكى كۆزىدە، قۇلىقىدا، ئاغزىدا، بۇرنىدا، قولىدا، ھېسسىياتىدا، پىكرىدە، پۈتكۈل ئەمەللىرىنىڭ ھەممىسىدە، ئۆزىنىڭكى شەخسىي بولسۇن، ئائىلە بىلەن ئالاقە ئىشلار بولسۇن، ياكى دۆلەت بولسۇن، ياكى جەمئىيەتلەر بىلەن بولسۇن، ياكى مانا قالغان ئاللا تائالانىڭكى مەخلۇقاتلىرى بولغان شۇ نەرسىلەر بىلەن ئۇ ئادەمنىڭ ئوتتۇرىسىدىكى مۇلاقات، يەنى ئالاقە مۇشتاق بولسۇن. بۇنىڭكى تەسىرى شۇ ئىماننىڭ ئۆزىدە، ئۇ ئىمانسىز ئادەملەرنىڭكى بىر خىل بولغان بولسا، بۇ مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ئىمانى بار كىشىلەرنىڭكى ئىمانىچۇ بىر خىلچۇ بولىدۇ. بۇنىڭكى تەسىرى ئۇ ئادەمدە كۆزىدە، قۇلىقىدا، ھەرىكىتىدە، قولدا، پۇتتا، ھەر قانداق ھەرىكەت، پائالىيەت، ھەرىكەتنىڭ ھەممىسىنى مەن دەپ چىقىدۇ. مانا مۇشۇنداق نېمە ئۇ؟ دىن. بۇ دىننىڭكى ئۆزى ھېچقانداق ۋاقىت ئۆزىدە بىر ئادەمنىڭكى خىيالىدەك، ئۇ يەنە نەزەرىي دەپ ئاتىلىۋاتقان مۇشۇنداق خىيالىي ئەمەلىيەتتىن خالىي بولغان ئۇنداق بىر نەرسىچۇ ئەمەس. ئىمان دېگەن نېمە؟ مۇشۇنىڭدىن ئىبارەت دەپ، بۇ يەردە ئاللا تائالا بىر ئادەمنىڭ ۋۇجۇدىدىكى ئىمان ئېتىقادنىڭ ئۆزىنى بۇنىڭ نېمە ئوخشىتىۋاتىدۇ؟ شۇ رەڭگە ئوخشىتىۋاتىدۇ. يەنى رەڭگە. رەڭگە ئوخشىتىپ، مانا رەڭگىنىڭكى ئوخشىتىشنىڭ ئۆزى، بۇ يەردە نېمە، بۇ يەردە ئىستىئارە بار. ئىستىئارە تەشبىھ. تەشبىھ بولۇپ، ئۇ چاغدا ئىماننىڭكى ئۆزىنى مۇشەببەھ دەيمىز. مۇشەببەھ. ما كىيىمنىڭكى بويىغاننىڭكى ئۆزىنى، بوياقنىڭ ئۆزى نېمە؟ مۇشەببەھۇن بى. مۇشەببەھ بى بولغاندىكىن بۇ يەردە مۇشەببەھنىڭكى ئۆزى بولغان، مانا ئىماننىڭكى ئۆزى بۇ يەردە ھەزىپ قىلىپ، ئۇ يەردىكى ئىسلام دىن، بۇنى ھەزىپ قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئورنىغا مۇشەببەھۇن بىھىنى زىكىر قىلىپ، ئۇنىڭدىن كېيىن مۇشەببەھنىڭكى لازىملىرى بولغان ئا نەرسىنى ئۇ يەرگە ئىسپاتلاپ قىلغاندىن كېيىن بۇ نېمە بولدى؟ مانا ئىلىم باياننىڭكى مانا قائىدىسى بويىچە بۇ چاغدا بۇنىڭ ئۆزى ئىستىئارە تەسرىئىي نېمە بولاتتى؟ ئۇ ئەسلى بولاتتى. بۇ پىلنى پىلگە ئوخشاتقاندىن كېيىن. بۇ نېمە؟ ئىستىئارىدىن ئىبارەت. بۇ يەردە ناھايىتى بەك مۇھىم ئايەتنىڭكى مەزمۇنى ئۆزى. مانا بۇ كىيىمگە يا بىر نەرسىگە بويىغان بولسا، ئۇ كىيىمنىڭكى بويىغان ئۆزى، بۇ بوياقنىڭ ئۆزى پۈتۈن ئاش ئەزالىرىنىڭ ھەممىسىگە ئاش نېمە قىلىپ كېتىدۇ؟ قات-قاتلىرىغا گويا ئاشۇ ھېلىقى كىيىمنىڭكى ئۆزى ياكى يىپ، ئاش نەرسىكىنىڭ ئۆزى ئەينەن شۇ نەرسىكىنىڭ ئۆزى شۇنداق رەڭگە ئوخشايدۇ دەپ قالغان گەپ. ئۇنى ئايرىغىلىچۇ بولمايدۇ. ھەم ئۇ رەڭنىڭكى ئۆزى، مانا ئۇ رەڭنىڭ ئۆزى، ئۇ كىيىمنىڭ ئۆزىدە ھەرگىزچۇ ئاسانلىق بىلەنچۇ چىقىپ كەتمەيدۇ. شۇنىڭدەك ئىماننىڭ ئۆزىمۇ بىر ئادەمنىڭ ۋۇجۇدىغا كىرگەن بولسا، مانا ئۇ ئادەمنىڭكى پۈتۈن پائالىيەتلىرىنىڭكى، پۈتۈن ھەرىكەتلىرىنىڭكى ھەممىسى نېمە قىلىدۇ؟ كۆرۈلىدۇ. مانا بولۇپمۇ ھازىرقى دەۋرىمىز يۈزىدە ئاغزىمىزدا، كۆزىمىزدە، قۇلىقىمىزدا ۋە قول پۇتلىرىمىزدا، شۇنىڭدەك تەپەككۇر ۋە ھېسسىيات ۋە ئاچچىق، مانا خوش بولۇش، مانا غەزەپ، مانا تەۋەللا ۋە تەبەررا دېگەنلىدەك مۇشۇ نەرسىلەرنىڭ ئۆزى جەزمەن ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدا ئېنىق قىلىپ كۆرۈلۈپ تۇرىدۇ. يەنى مەن ئىمان ئېيتقان ئادەمنىڭ ئۆزى، مەن مانداقچۇ بولىمەن، مېنى ماشتاق قىلىمەن دەپ كەلسە-كەلمەس نەرسىگە قارىمايدۇ. ھارامغا كەلسە نېمە قىلمايدۇ؟ قارىمايدۇ. بۇ چۈنكى ئاللا بۇنىڭدىن توستى دەپ بۇ ئىماننىڭ نېمىسى ئۇ؟ تەسىرى. مانا ھارام بولغان نەرسىلەرنىڭ ئۆزى بىر ئادەمچۇ دېمەيدۇ. يالغان گەپ قىلمايدۇ، ۋەدىسى تۇرىدۇ، يا ۋەدىسى تۇرىدۇ، سۆزىدە تۇرىدۇ. مانا خەقنىڭ ئۆزىگە ياخشى گەپنى قىلىدۇ، يامان گەپنى قىلمايدۇ. مانا خىيانەتچى، ئوغرى، بۇنداق بىر ئىشنىچۇ قىلمايدۇ. قولىدىمۇ شۇنداق قىلىدۇ، پۇتىدىمۇ شۇنداق قىلىدۇ. شۇنىڭدەك ئۆزىنىڭكى ھېسسىياتى ۋە تەپەككۇر ۋە پۈتۈن نەرسىلەرنىڭ ئىچىدىن ھەممىسىدە ئاللا، ئاللانىڭ رەسۇلى نېمە دەپتۇ؟ مانى ئويلىساق بولمايدىكەن، مانى مانداق قىلىشىمىز كېرەككەن، قول مانداق دەپتۇ دەپ، ھەتتاكى پىكىر خىيالدىن تارتىپمۇ بۇنى نېمە قىپتۇ ئۇنى؟ ئۇ گەرەھنىڭ ئۆزىچۇ توختاپتۇ. توختىغان بولسا، ئاندىن كېيىن بۇ نېمە ئۇ ئىمانچۇ بولغان بولىدۇ. يەنى ئىمان، يەنى قانداقكى كىيىمنىڭ پۈتۈن ئەزالىرىنىڭ ھەممىسىگە ھېچقانداق بىر يەرنى ئالا قويمايدۇ. ئالا قويسا، ۋاي، ما ئالىپ كەتمەي دەپ باشقىدىن نېمە قىلغان گەپ، بويايدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن ئىماننىڭكى نېمىسى ئاشۇنداق بىر پۈتۈن گەۋدىدىن ئىبارەت بولغان ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بىزنىڭكى ئىمانىمىز ھازىرقى دەۋرگە كەلگەن ۋاقتىمىزدا مانا مۇشۇنداق بولۇشتىنچۇ ئەسلىچۇ مۇشۇنى تەقەززا قىلىدۇ. لېكىن بۇ ئىمانىمىز ئۆزى، بۇ ھېلىقى بوياش، ئۇ ئىماننىڭ ئۆزى بىردەم قولىمىز چىقىۋاتقان، ھېلى مۇئمىن ئوخشايدۇ دېۋاتسا ئاغزىمىز يوقاپ كېتىپ قالغان، ئاغزىمىزغا ھارام مۇشۇنداق نەرسە قىلىۋاتقان، ھېلى ماڭغان ۋاقىت شۇ تەرەپ مېڭىپ كېتىپ قالغان، مەيدانى يوق. ئۇ مەيداندا دىڭ دىڭ بىر گەپ قىلىپ قويسا، مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەمنىڭ ئۆزى ئەسلى سەزگۈر، ھوشيار بولۇشى كېرەك. ئۇنىڭكى ئېنىق مەيداننىڭ ئۆزى قايسى، قايسى تەرەپتە بولغانلىقىنى ئۇقۇشى كېرەك. ئۇ يەردە شىر-شىم بولۇپ، ھېلى ما يەردە نېمە قىلىۋاتىدۇ، ئانداق دەپ ئىسلام دىنىنى ھاقارەتلەيدىغان، كەمسىتىدىغان، ئۇنى يوق دەپ مانا ئىنكار قىلىدىغان ھەتتاكى. مانا مۇشۇ سورۇن ۋە مۇشۇ تەرەپنىڭ ئۆزىدە ئېغىپ شۇ مەيداننىڭ ئۆزىدە تۇرۇۋاتقانلارنى شۇ كۆرۈۋاتىمىز. ئەسلى ئىمانچۇ بۇچۇ ئەمەس. بۇ نېمە ئەمەس. مانا بۇ يەردە كىيىمنى رەڭگىنى ئۆزىنى بويىغان بولساق، مۇشۇنداق نېمە قىلدۇق، ئۇنى ئاشۇنداقچۇ بويايتتۇق. شۇڭا بىر ئادەمنىڭ ئۆزى ئىمان ئېيتىپ، رەسمىي قەلبىدە ئاشۇنداق بولغان بولسا، ھەقىقىي تەقۋا، مانا مۇئمىن بولغان بولسا، ئۇ ئادەمنىڭكى مانا ھاياتىدا بۇنداق بىر ئادەمنىڭكى ئۆزى ئىسلام دىنىدىن كىرىپ چىقىپ كېتىشنىڭ ئۆزى ناھايىتى ئاز، يوق دەرىجىدە. نېمە ئۇ؟ يوق. يوق دەرىجىدە. قانداقكى، مانا كىيىمنى بويىغان ۋاقتىدا ئۇنىڭكى كىيىمنىڭ ئۆزىدە رەڭگىنىڭ ئۆزى چىقىپ كېتىش ناھايىتى ئاز بولغاندەك، ئاشۇ يېتىلىپ كەلسە، ئاشۇ يېتىق بىلەن يوقاپ كېتىدۇ. يەنى ئۆلۈم بىلەن بۇ ئادەمنىڭ ئۆزى ھەر قانداق جاپا، مۇشەققەت، ئاشتاق قىلىپ، سۈيىنى سىقىپ، ئاشتاق چىقىرىمەن دېسىمۇ چىقارغىلى بولماي. شۇنىڭدەك ئىمان، مانا بىر ئادەم ۋۇجۇدىغا كەلگەن بولسا، ھەر قانداق جاپا، مۇشەققەت، قىيىن قىستاقنىڭكى ئالدىدا، مانا ئىماندىن نېمە قىلمايدۇ، ئۇ ئاسانلىقچە يانمايدۇ. تارىختىن بۇيان بۇنىڭ ئىسپاتى نەچچە يۈز مىليون، نەچچە مىڭ دانىچۇ بار. يەنى ئەمەلىيەتتىمۇ ھازىر مۇسۇلمانلارنىڭكى ئۆزىنىڭكى، مانا مۇئمىن مۇسۇلمانلىرىمىزنىڭكى مانا ئەھۋالى مۇشۇنىڭدىنچۇ ئىبارەت. كىچىككىنە بىر قىيىنچىلىق كەلسە، كىچىككىنە بىر ئازاب ئوقۇبەت ياكى چىدىيالماسلىق ياكى ئېغىر بىر ئىش كەلسە، تۇرمۇش ۋە ھاكازا، دەرھال بۇنىڭدىن يېنىپ كېتىدىغان ئىشچۇ بولمايدۇ. داۋاملىق شۇنىڭ ئۈستىدە مۇستەھكەم بولۇپ، سەبرىجان، ئالدىرىماي، سالماق ئىشنى قىلغان، ھەر قانداق بىر ئىشنىڭ ئاقىۋىتىنى ئويلاپ تۇرۇپ ئىش قىلغان ھالەتتىچۇ بولىدۇ. نېمە بولىدۇ؟ بولىدۇ. ئەگەر ئۇنداق بولمىسىچۇ، يەنى دېمەك، ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىغا ئىماننىڭكى ئۆزى رەسمىي كىرىپ، ئۆزىنىڭكى كۈچى، ھاياتىي كۈچىنى كۆرسەتمەپتۇ. بۇ نېمىكەن؟ ئىمان ئاجىزكەن. چۈنكى ئىمان مۇشۇنداق بولۇشىنى تەلەپ قىلدى. بۇ تەلەپ قىلغاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ھەم ھەرىكىتى ۋە ئەمەلىيىتى يوق. ئۇنداق بولغاندا ئاجىزكەن. شۇ ئاجىز بولغاندىن كېيىن قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللادىكى، ئاللا، ئاللانىڭ رەسۇلىنىڭكى، مانا ئىمان بولغان، مۇئمىن بولغان كىشىلەرنىڭ ئۆزى مانداق بولىدۇ، مەن ئۇنى قوغدايمەن، ئۇنى مۇداپىئە قىلىمەن، خار قىلمايمەن، ھاكىمىيەتنى ئەڭ ئۈستۈن دەرىجە قىلىمەن دېگەن گەپنىڭ ئاشكارا بولماسلىقى سەۋەبى بۇلارغىچۇ مۇشۇ ئىكەن دېگەندىن نېمە ئۇ ئىبارەت. شۇڭا بۇ يەردىكى سىبغەتاللانىڭكى مەنىسى مۇشۇ چىقىدۇ ئەمدى. مەپئۇل نېمە؟ بۇ مەسدەر، مەسدەر نېمە؟ بۇ مەسدەر. ئۇنىڭكى نېمىسى مەھزۇپ دېدۇق، ئامىلى مەھزۇپ دېدۇق. ياكى ئۇنىڭكى مەپئۇل مۇتلەق. يەنى ئۇنىڭكى ھېلىقى ئامەننانىڭكى مەپئۇل مۇتلەق بولىدۇ. ياكى بولمايدۇ، ئۇنىڭكى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئانىڭكى ئامىلى ئا بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئامىلى مەھزۇپ ئەمەس. ئەگەر بۇنى بىز ئايرىم بىر نېمە دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئامەننادىن ئايرىم ئۇنىڭغا ھېلىقى تۇتاش، يەنى ئىمان دېگەن مۇشۇ ئاغزى بىلەن مانا شۇ ھېلىقى ئېتىقاد قويۇشقا بولامدۇ دېگەن سوئالنىڭ جاۋابى شەكلىدە مۇنداق دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئامىلى بولغان سەببەغانا دېگەن پېئىلنىڭكى ئۆزى بۇ يەردە نېمە ئۇ؟ مەھزۇپچۇ دەيدۇ. ئەمدى سىبغەتاللادىن مۇراد نېمە دەيدۇ؟ ۋەلمۇراد دىنۇھۇللەزى فەتەرەنناسە ئەلەيھ. ئەمدى بۇ يەردە بىزنىڭكى مەقسىتىمىز، يەنى ئاللانىڭ مەقسىتى شۇ سىبغەتاللا دېگەن ئاشۇ گەپ بىلەن ئاللا تائالانىڭكى ئىنسانلارنى شۇ دىننىڭ ئۈستىگە ياراتقان نېمىدۇر؟ ئۇ دىندۇر. يەنى ئىسلام دىنىدۇر. ئىسلام دىنى دېگەن مۇشۇنداق دىن دەيدۇ ئەمدى. ئىمام سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھ. ئەمدى ئىمام سۇيۇتى بۇ يەردە بۇ يەنى سىبغەتاللانىڭ ئۆزى دىن دېيىشى، چۈنكى باشقا بىر ئايەتتە بۇ تەپسىرچۇ قىلىدۇ، باشقا بىر ئايەتكە ئالىپ. فىترەتاللا دېگەن مۇشۇ ئايەتكە ئاساسەن. فىترەتاللاھى فەتەرەنناسە ئەلەيھا لا تەبدىلە لىخەلقىللا دېگەن ئايەت بۇنىڭ بىلەن تەپسىر قىلىپ، بۇنى ئىشارەتچۇ قىلىدۇ. چۈنكى قۇرئاننى تەپسىر قىلىشتا قۇرئاننى قۇرئان بىلەن، ئۇنىڭدا بولماي تارتىپ قالسا قۇرئاننى ھەدىس بىلەن، ئۇنىڭدا بولماي تارتىپ قالسا ئاندىن كېيىن سەلەپ ئۆلىمالىرىمىز قانداق تەپسىر قىلغان؟ مانا مۇشۇنىڭ تەپسىرىگە ئاساسەن نېمە قىلىش بار؟ تەپسىر قىلىش بار. بۇ تەپسىرنىڭ ئۆزى قۇرئاننى تەپسىر قىلىشنىڭ بىر قائىدىسىچۇ مانا مۇشۇ ئەمدى. چۈنكى قۇرئاننى تەپسىر قىلىشنىڭ ئۆزىدە، چۈنكى قۇرئان ئاللانىڭ سۆزى بولغان، بىر-بىرسىنى نېمە قىلىدۇ؟ تولۇقلايدۇ ۋە چۈشەندۈرىدۇ. بۇ يەردە بىر مەلۇم جەھەتتە بۇ خىل مەنىدە بىر تەلەپپۇز ئىشلەتكەن بولسا، يەنە بىر يەردە يەنە بىر خىل قىلىپ، بىر-بىرسىنى تولۇقلايدىغان گەپ. ئەمدى مۇھەممەد ئەلەيھىسسالام ئۇ قۇرئاننىڭكى سۆزىنى، مانا قۇرئاننىڭكى ئۆزى تەپسىرلىشى ئۆزى. چۈنكى مۇھەممەد ئەلەيھىسسالام مانا ئەمەلىيەتتە رېئال دۇنيانىڭ ئۆزىدە قۇرئاننى قانداق ئىجرا قىلىشنى كۆرسىتىۋاتقان بىر زات. شۇ زاتنىڭكى ئاشۇ ئەمەلىيىتى قانداق قىلدى؟ مانا بۇ قۇرئاننى نېمە قىلىپ بارىدۇ؟ ئىزاھلاپچۇ بەردى. پۈتۈن قۇرئاننىڭ ھەممىسىنى مانا ئەمەلىيەتتە بۇ روھىي دۇنيادىن كەلگەن بىر نېمە ئۇ تەلىمات، ۋەھىي دېگەن. ئۇنداق بولغاندىكىن بۇنى قانداق ئىجرا قىلىش كېرەك؟ بۇ ئاللا نېمىنى دېمەكچى؟ مەسىلەن، ناماز ئوقۇش، زاكات، ھەج ۋە پۈتۈن پائالىيەتنىڭ ھەممىسى. دېگەندىكىن بۇنى مۇھەممەد ئەلەيھىسسالام ئۆزىدىكى 23 يىل جەريانىنىڭ ئۆزىدە قۇرئانى كەرىمدە ئايەت چۈشكەن ھامان ھاملا ئۇنى ئۆگىتىش بىلەن بىرلىكتە ساھابىنىڭ ئۆزىگە، ئۆزى ئەمەل قىلىش بىلەن بىرلىكتە ساھابىگە بۇنى قانداق ئەمەل قىلىشنىڭ ئۆزىنى كىچىك بالا ئۆگەتكەندەك ئاشۇنداق نېمە قىلغان، ئۇنى ئۆگەتكەن. مانا بۇ ھەدىس سۈننەت بولىدۇ. قۇرئانى كەرىمنىڭكى بۇ نېمە؟ مانا ئىسلام دىنىمىزدىكى ئىككى تەرەپ. بىرسى ۋەھىي، روھىي تەرەپ. يەنە بىرسى ماددىي. بىز ماددىي بولغاندىن كېيىن ماددىي تەرەپتە بولغان، بۇنىڭكى قانداق ئىجرائاتى كۆرسىتىپ بەرگەن ھەدىس، سۈننەت. بۇ ئىككىسىچۇ مۇشۇنداقچۇ بىر-بىرسىگە نېمە؟ تۇتاش. قانداقكى ئىنساننىڭكى جىسىم ۋە ماددا ۋە روھتىن ئىبارەت بولغان ئىككى نەرسىدىن مانا مۇرەككەپ بولۇپ ئىنسان بولغاندەك، ئىسلام دىنىمىزنىڭمۇ ئىككى تەرىپى بار. بىرسى ۋەھىي، يەنى روھىي. يەنە بىرسى نېمە؟ ھەدىس ۋە سۈننەت ئەمەلىيەتتە كۆرسىتىلگەن نېمە؟ جىسىمدىن ئىبارەت. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىككىسى بىر-بىرسىدىن ئايرىلىپ قالغان ۋاقتىمىزدا قانداقكى مانا ئىنساننىڭكى بەدىنى بىر-بىرسىدىن ئايرىلسا قانداق بولىدۇ؟ ئۆلىدۇ. شۇنىڭدەك ھەدىسنىڭكى ئۆزى قۇرئاندىن، قۇرئاننىڭ ئۆزى ھەدىستىن ئايرىلىپ قالغان ۋاقتىدا ئىسلام دىنىنىڭ ئۆزى قانداق بولغانلىقىنى ئۇقمايدۇ. چۈنكى قۇرئاننىڭ ئۆزىنى ھەدىسكە تايانمايمىز، ھەدىسنى ئاساس قىلمايمىز دەپ ئىنكار قىلىۋاتقان ئۆزى قۇرئاننى تەسلىم قىلالمايدۇ. ئۇ ئۆزى نەپسىدىن، ئۆزى تەرىپىدىن، ئۆزى خاھىشى تەرىپىدىن يەنە بىر دىننىڭ ئۆزىنى ئويدۇرۇپ چىققانچۇ بولىدۇ. بۇنىمۇ ئەخمەق دەججال. بۇنىمۇ دەججاللار. ئەمدى لظهور أثره على صاحبه كالصبغ في الثوب دەيدۇ. بۇ نېمە ئۈچۈن؟ بۇ سىبغەتاللاھدىن ئاللانىڭكى دىنى بولغان ئىسلام دىنىنى ئىرادە قىلىمىز. بۇ دەيدۇ. دېگەندىكىن، يەنى ئاللانىڭكى دىنى بولغان ئىسلام دىن بوياق ئوخشايدۇ دېگەن گەپ. بوياق ئوخشىغاندىكىن بىر نەرسە يەنە بىر نەرسە ئوخشاتقان بولساق، ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىنى رەسمىي چىگىپ تۇرىدىغان ۋەجھى شەبەھ دەيدىغان بىر جامى بولغان بىر نەرسە بولۇشى كېرەك. ئاندىن كېيىن نېمە قىلىمىز؟ ئىككىسىنى بىرسىنى ئىككىسى ئادەمگە ئوخشىتىمىز. بولمىسا ھەممىنى ئوخشاتقىلى بولمايدۇ. يەنە بىر ئادەم ئاپىرىپ، ما تام ئادەم كەلسە بولامدا؟ تام ئادەم كەلدى دېگەن، ما ئادەم بىلەن تامنىڭكى ئوتتۇرىسىدا ھېچقانداق بىر ئالاقە يوق ئۆرپ-ئادەتتە. نېمە يوق، ئىشلەتمەيدۇ. مەن ما ئادەم يولۋاسكەن دېسە نېمە دەيدۇ، مەسىلەن، ئۇ مىسال جىققۇ. ئۇ چاغدا، ھە، ما ئادەم قانداقكى مانا يولۋاسنىڭ ئۆزىدە، يولۋاسنىڭ ئۆزىدە شۇنداق باتۇرلۇق، جاسارەت ۋە غەيرەت، ئاشۇنداق قورقماسلىقتەك ئىبارەت بولغان بىر خىل شاجائەت ئانىڭدا بارتى. بۇمۇ ئىنساننىڭكى، ما ئادەمنىڭكى ۋۇجۇدىدا شۇ بار دەپ ئىككى، ئاشۇ نەرسىنىڭ ئۆزى ئىككى تەرەپنى باغلاپ تۇردى. باغلاپ تۇرغاندىن كېيىن شۇ ئانى مانىغا نېمە قىلىمىز؟ ئوخشىتىمىز. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئىسلام دىنىمىزنىڭ ئۆزىنى بوياققا بويىتىشلىك سەۋەبى نېمە؟ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا نېمە جۇغلاپ تۇرىدۇ دېسە، مانا شۇ دىننىڭكى مانا ئەسىرنىڭكى ئىزىنىڭ ئۆزى ئاشكارا بولغانلىق جەھەتتىن شۇ دىننىڭ نېمىسىگە، دىنغا ئېتىقاد قىلغان كىشىنىڭكى ئۆزىگە. دىننىڭ ساھىبىغا، يەنى دىننىڭ ساھىبى كىم؟ دىننى مېنىڭ دىنىم بار، ئىسلام بار دەۋاتقان مۇشۇ ئادەمنىڭكى ئۆزىدە شۇ دىننىڭكى ئەسەرلىرى بولغان، دىننىڭكى بۇيرۇق، ئەمر، پەرمانلىرى بولغان، ئۇنىڭكى قانداق ئىكەنلىكى مۇھەممەد ئەلەيھىسسالام كۆرسىتىپ بەرگەن ئاشۇ ئەھكام، ئاشۇ نېمىلەر، ئاۋامىر، ناۋاھى، بۇيرۇق دەۋاتقان تەلىماتلارنىڭكى ھەممىسى مانا شۇ ئادەمنى نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە ئاشكارىچۇ بولىدۇ. قانداقكى بىر ئادەم بىر كىيىمنى بىر رەڭدە بويىغان بولسا، ئۇ رەڭنىڭكى ئىزلىرى، مانا ئۇ رەڭگىلىرى، ئۇ رەڭنىڭكى قانداق ئىكەنلىكى ئۇ كىيىمدە ئۆزى ئاشكارا بولغاندەك، مانا ما ئادەمدىمۇ مەن، مېنىڭ دىنىم بار، ئىسلام بار دېگەندىكىن، بۇنىڭكى تەلىماتلىرى، ئەمر، پەرمان ۋە نەھىيلىرىنىڭكى ئۆزى بۇ ئادەمنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئاشكارا بولىدۇ. ھە، ما ئادەم مۇنداق قارىغاندىكىن، قاراپ قالسا بىر ئادەمنى بىر يەردە گەپ قىلسا، ئۇدا غەيۋەت قىلمىغان، يالغان گەپ قىلمىغان، ۋەدىسىدە تۇرغان، ھەق بىلەن ناھەقنى ئايرىغان، ھارامنى يېمىگەن، خەقنى ئۇرۇپ تىللاپ مۇشتاقچۇ قىلمىغان، مانا ئىسلام دىنىنىڭكى راۋاجلىشىشى، مۇسۇلمانلارنىڭ تەرەققىياتى ئۈچۈن ھەرىكەت قىلىپ، مۇشۇنداق گەپ سۆز قىلىپ، چۈشەندۈرۈپ، مانا يېزىپ مۇشتاقچۇ قىلىۋاتقان. ھەم خەقنى ئۇنداق قىلىشنى توسۇۋاتقان، شۇنداق بۇيرۇۋاتقان. ھە، بۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدا ئىمان باركەن دېگەن بۇ تەسىر بۇ يەردە چىقىدۇ. شۇنداق ھازىر دېگىنىمىزدەك قۇلىقى، شۇنداق كۆزى، ئاغزى، پۇرىقى ۋە بەش سەزگۈ، پۇت قولى. شۇنىڭدەك ئىچكى دۇنياسىدىن تارتىپ ھەممە نەرسىلەرنىڭ ئۆزى ئۇنىچۇ ئاشتاقچۇ قىلىدۇ. شۇ ياماننى ئويلىمايدۇ مۆمىن مۇسۇلمان. نېمىشقا؟ چۈنكى ياماننى ئويلىسا گۇناھ بولىدۇ دەيدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر ئادەم بىر يامان ئىشنى قىلغان بولسا، مانا، ھەدىسنىڭ نېمىسىدە، بىر ياخشى ئىشنى قىلغان بولسا، ئۇ ئادەم ياخشى ئىشنى قىلىمەن دەپ نىيەت قىپتۇ، يەنى ئويلىنىپتۇ. ئويلانغان بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزى ئەگەر شۇ ياخشى ئىشى ئەمەلىيىتىگە ئاساسەن قىلغان بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزىگە مانا مۇشتا مۇشتا 7دىن 700گە ساۋاب بېرىدۇ. لېكىن ئۇ ئادەم بىر ئىشنى ئويلىنىپتۇ. ئويلانغان ۋاقىتتا قىلالماپتۇ. قىلىش نىيەت قىپتىكەن، قىلالمىغان بولسا، بۇ ئادەمگىمۇ شۇنداق قىلدى دېگەن مۇكاپاتىچۇ بېرىلىدۇ دېدى. يەنى دېمەك، خىيال تەپەككۇرنىڭ ئۆزىمۇ بىر ئەمەل. شۇنداق بىر ئادەم مانا بىر ئىشنى قىلمايمەن دەپتۇ. قىلمايمەن دەپ قىلمىغان بولسا، قىلمىغانلىققا ئاساسەن يەنە ئۇ ئاللا ئۇ ئادەمگە مۇكاپات، ساۋابچۇ بېرىدۇ. بىر ئادەم يامان ئىشنى قىلمايمەن دەپتۇ. قىلمايمەن دەپ ئۇ چاغدا، يا يامان ئىشنى قىلىمەن دەپتۇ. دېگەن ۋاقتىمىزدا بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ئىشنى قىلغان بولسا، ئاش بىرگە بىر گۇناھ بولىدۇ. ئەمما ئۇ ئىشنى ئادەم مەن ئويلاپ، مۇشۇنداق قىلىۋاتىمەن، يالغان گەپ قىلىۋاتاي، مۇشۇنداق بىر قەلبىمنى مەن ما يەردە قۇتۇلۇش ئۈچۈن ياكى ئالداش ئۈچۈن دەپ، مەن ئاشۇنداق يالغان گەپ قىلغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم يالغان گەپ قىلىش ئىمكانى بار تۇرۇقمۇ بۇ ئادەمچۇ قىلماپتۇ. ياق، بۇنى نېمە قىلدى؟ ئاللا، ئاللانىڭ رەسۇلى، ئىسلام دىنىمىزدا بۇ خاتا. بىر مۇئمىن مۇسۇلمان بولۇش ئېتىبارىدا بۇ بولمايدۇ. يالغان گەپ قىلساق، غەيۋەت قىلساق، مۇشۇنداق ھەر خىل گەپ توشۇش، مۇشۇنداق بىر ئىشنى، كىشىنىڭ ھەققىنى يېۋېرىش دېگەنلىدەك مۇشۇنداق بىر نەرسىگە قىلساق بولمايدۇ دەپ قىلمىغان بولسا، مانا قىلمىغان بولسا، قىلمىغانلىققا بىنائەن ئاللا تائالا بۇ ئادەمگە بىر ساۋاب بېرىدۇ دېگەن نېمە بار؟ ھەدىسچۇ بار. بۇنىڭغا قارىتا ھەم ئايەتمۇچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن مانا بۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى مانا بوياش بىلەن مانا ئىسلام دىنىمىزدىكى ئوتتۇرىدىكى ئەسەر جامىنىڭكى ئۆزى مۇشۇنىڭدىن نېمە ئىبارەت. ئەمما ئۇ ئادەمدە مانا مەن مۇئمىن مۇسۇلمان دەپتۇ. ھازىرقى دۇنيادىكى پاسسىپ، سولچىل شەكىلدە. بۇ ناھايىتى جىق. بۇ نېمە قىلىدۇ؟ مۇئمىنلار مەن ھەممىسى مەن قوپۇپ، مەن مۇسۇلمان، مەن مۇئمىن، مەن نېمە؟ ياخشى ئادەم دەيدۇ. لېكىن ئەمەلىيەتتە شۇ يوق. ناماز ئوقۇمايدۇ. ئاياللار بولسا، مانا ئۆرەت جايلىرىنى ياپمايدۇ. مانا ياپماي تۇرۇپ قانداق قىلىدۇ كۆرۈنۈشتە؟ ئۇنى ياپماي تۇرۇپ، تېخى ئۆزىنىڭكى نېمىسى، مېنىڭ نىيىتىم ياخشى. مەن ئۇنداق ئادەمدەك ئەسكى ئىش قىلمايمەن. ئۇمۇ پەرىشتە ئەمەس. ئۇنىمۇ بەزى تەرەپتە ئىنسان بولغاندىكىن بىر خاتا ئىشنى قىلىپ قالىدۇ. شۇڭا خاتا ئىشنى قىلىپ قالغانلىقى ئۈچۈن ئاللا تائالا شۇڭا ئۇنى نېمە قىلدى؟ تۆبىنى نېمە قىلدى؟ ئۇنى بەركەتتى. بۇنى ئاللا ياخشى كۆرىدۇ. تۆبە قىلسۇن دەپ ئۇنى مۇشتاقچۇ قىلغان گەپ. سىز بىر ئىككى دانە خاتا ئىشنى كۆرۈپ، مېنىڭ نىيىتىم ياخشى دەپ، ئىسلام دىن بۇيرۇۋاتقان ئەمر پەرمان، پەرزلەرنى قىلغىلى ئۇنىماي، ھارام ئىشنى قىلسىڭىز، ئۇ سىزدىن ئۇ توغرىمۇ؟ بۇ نېمە ئەمەس ئۇ؟ مانا بۇ ئادەمنىڭكى بۇ ئەمەلىيەتكە ئۇيغۇن بولمىغاندىكىن، مېنىڭ ئىمان دېگەن ئىمان ئۇنداق بىر ئادەمنىڭكى قەلبىدە تۇرىدىغان ئۇ چاغدا لاتتا سىم، ئۇ چاغدا روسىم ياكى لاتتىغا ئوخشايدىغان ھېچقانداق ئەمەلىي كۈچ كۆرسەتمەيدىغان نەرسىچۇ ئەمەس. ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىغا كىرگەندىن كېيىن ئىمان ئۆزىنىڭكى ھاياتىي كۈچىنىڭ ئۆزىنى رەسمىي كۆرسىتىپ، مانا ھەر قانداق ۋاقىت ئۆزىدە ئىسلامغا، مۇسۇلمانلارغا قارشى ئىش بولمىسا رەسمىي ئېنىق مەيداندا تۇرۇپ، ھەتتاكى مانا ھەر قانداق بىر نەرسە كەلسە ئۇنىڭكى تەرەققىياتى ئۈچۈن، ئۇنى قوغداش ئۈچۈن ئۇنى ئۈچۈن بېرىدۇ. ھەتتاكى پۇل مېلى، شۇنداق جان كەتسە، جان جېنىنىچۇ بېرىپ، ئۇ ئاللانىڭ يولىدا شېھىت بولۇپ، جىھاد قىلىپچۇ ئۆلۈپ كېتىدۇ. مانا بۇ ئىماننىڭ مۇقتەزاسى، مانا مۇشۇنىڭدىن نېمە ئىبارەت؟ مانا بوياققا ئوخشىغان كىيىمدە، قانداقكى بوياقنى كىيىمنى بويىساق، ئۇنىڭكى ئىزى قارا ياكى ئۇنداق بىر نەرسە چىققاندەك، ئىسلام دىنىنىڭمۇ ئۆزى بىر ئادەمنىڭ ۋۇجۇدىدا بولسا، مەن ئىسلام دىنىغا كىرىمەن دېسە، ئۇ چاغدا بۇنىڭكى ئەسىرى ۋە تەسىرى ئىزى بۇ ئادەمدىن چىقىدۇ. چىققاندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن ئاللا تائالا ئىسلام دىنىنىڭ ئۆزىنى كىيىمىگە نېمە قىلدى؟ بويىدى. كىيىمىگە نېمە قىلدى؟ كىيىمىگە نېمە قىلدى؟ مانا كىيىمگىچۇ ئوخشاتتى. كىيىمگە ئوخشاتقاندىن كېيىن ئىككىسىنىڭكى ئوتتۇرىدىكى ۋەجھى شەبە مانا مۇشۇنىڭدىچۇ نېمە ئىبارەت؟ ئەمدى ئىسلام دىنىنىڭكى ئۆزى مۇشۇندىن ئىبارەت. ئەمدى يەنە بىر گەپنىڭ ئۆزىدە، يەنە بىر گەپنىڭ ئۆزىدە خىرىستىيانلارنىڭكى بىر ئادىتى باركەن. بۇ ئادەتنىڭ ئۆزىدە بالىنىڭ ئۆزى بىر قانچە كۈن بولغان ۋاقتى ئۆزىدە ياكى 7-8 يا 40 كۈن بولغان ۋاقتى ئۆزىدە ئۇلار بالىلىرىنىڭ ئۆزىنى مانا مەمۇدىيە دەيدىغان بىر سېرىق سۇ بار. ئۇ سۇنىڭكى ئۆزىنى مەمۇدىيە ياكى ئىماد ياكى تەمىد دەيدۇ ئەرەبچىدە. بۇنىڭكى ئاپىرىپ ئۇ ئادەملەرنىڭ ئۆزى شۇ بالىنىڭ ئۆزىنى شۇ سۇغا پوپنىڭكى ئۆزى قېشىغا ئەكېلىدىغان گەپ. ئەكەلگەندىن كېيىن بۇنى ئاپىرىپ، بۇ ئادەم ئۇ سۇغا ئاپىرىپ ئۇنى چۆكتۈرىدۇ. ياكى بولمايدۇ، ئۇ ئادەم شۇ چۆككىلى نېمە قىلسا، ئۇ سۇنىڭكى ئۆزىنى قولىدا ئېلىپ، يۈز كۆزلىرىگە ئۇنى قىلمىسا، ئۇنى چېچىپ، يا مەلۇم ئەزالار بېشلىرىغا مۇشۇنداق قىلىپ قويىدۇ. مانا مۇشۇنىڭ بىلەن بىز نېمە دەيدۇ؟ مۇشۇ بوياق بىلەن، مۇشۇ سۇدىن ئىبارەت بولغان ما بوياقنى مۇشۇنداق قىلىش بىلەن بالىمىزنىڭكى ئۆزى رەسمىي خىرىستىيان بولدى. ئەمدى نېمە بولدى؟ خىرىستىيان بولدى دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ ئېتىقادچى قىلىدۇ. بۇنداق قىلىشنىڭ ئۆزىدە، مانا، بىز مۇشۇ روھىي تەرەپتىن بولغان بۇنىڭكى ئېتىقادىدا، مانا، ئەب، نېمە، ئەب، ئىبن، روھ دەيدىغان، مۇشۇ روھىي مۇقەددەس دەيدىغان ئۈچ نەرسىدىن مۇرەككەپ بولغان نەرسە بولىدۇ. بۇنىڭدا روھىي مۇقەددەس بولغان نەرسە ئاللانىڭكى ئۆزى، بۇ ئىسانىڭكى ئۆزىگە مانا مۇجەسسەم بولۇش جەھەتتە بەدىنىگە ئاشكارا چۈشۈپ، ئاندىن كېيىن ئىنسان بولۇش شەكلىدە مۇشۇنداق ۋۇجۇدقا كەلگەن. كەلگەندىن كېيىن ئۇنىڭكى روھىنى ئۆزى بىز ما سۇغا چىلىساق بالىمىز ئۆزى روھىي تەرەپنىڭ ئۆزىدە پاكىز بولۇپ، ئۇنىڭدىن كېيىن سۇغا چىلىغاندىن كېيىن ئاندىن كېيىن رەسمىي بىز ئۇ دۇنياغا تېخى، ئا قىيامەتتە بارغان ۋاقتىدا بىز ئىسانىڭكى تەرىپىدىچۇ تۇرۇشتا، تەرىپىدە بىللە قوپۇپ، بىللە تۇرۇشنىڭ ئۆزىدە رەسمىي ئەمدى كىرگەن بولدى. چۈنكى ئىسا پۈتكۈل ئىنسانىيەتنىڭ خاتالىقى دەپ ئۆلگەن. ئۇنداق بولغاندىكىن بىزنى دەپ ئۆلگەندىكىن بىز شۇ تەرەپتە تۇرۇشىمىز كېرەك. ئۇنىڭ ئۈچۈن بۇنى بىردىنبىر ئىپادىلەيدىغان نەرسە نېمە؟ مانا مۇشۇ مەمۇدىيە دەۋاتقان سۇدا نېمە قىل؟ چىلاش. چىلاش بىلەن يۇيۇش بولغاندىن كېيىن بۇنىڭ بىلەن ئاپئاق بولۇپ بۇ ئادەمنىڭ ئۆزى رەسمىي خرىستىيانلاشتى. ھەم بۇ گەپنىڭ ئۆزى بىر قانچە نەرسە ئىشلىتىدۇ. شۇنداق بىر ئادەم خاتا ئۆتكۈزۈپ قالدى، تۆۋە قىلىپ قالدى، سۇنى ئاپىرىپ چىلاپ قويۇپ، شۇنداق قىلىپ قويۇپ، ياكى يۇيۇپ قويۇپ، شۇنىڭ بىلەن پاكىز بولۇپ كەتتى. ئەمدى شۇنىڭ بىلەن ئۇتتۇردا جەننەتكە كىرىپ كېتىسەن دەيدىغان مۇشۇنداق ئىشلارنى نېمە قىلىدۇ؟ ئۇلار ئىشلىتىدۇ. بۇنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ مەمۇدىيە. ئىماد ياكى تەمىد دەيدۇ. بۇنىڭكى ئۆزىنى ئاللا تائالا بۇنىڭغا قارىتا يەنە بىر سەۋەب، سەۋەب نۇزۇلنىڭ ئۆزىدە، مانا خرىستىيانلار مۇشتاق قىلدى. بىزنىڭكى ئىسلام دىنىمىز دەيدۇ ئاللا تائالا. ما ئىسلام دىن سىلىنىڭكى ئۇنداق قىلغان بىلەن، ئۇ سىلەر ئاشتاق قىلدىڭ، ئەمما ئىسلام دىنىنىڭ ئۆزى مەن مۇئمىن، مۇسۇلمان بولدۇم دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ ئادەم رەسمىي ئاش بويالغاندەك بويالغان بولۇپ، مەن مۇشۇنىڭ ئىمان ئېيتىپ، رەسمىي بىر توغرا بىر شەكىلدە ئىمان ئېيتىپ، مۇسۇلمان بولۇپ قالغان بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزى رەسمىي مانا ئاش پەيغەمبەر بىلەن بىللە ئۆلگەندىن كېيىن بىللە بولىدۇ. ئەمەل قىلىپ مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى ھاياتى بۇنىڭ ئالدىدا بىر خىل بولغان بولسا، ئىمان ئېيتقاندىن كېيىن، مۇسۇلمان بولغاندىن كېيىن 100% مانا ئۇ ئايلىنىپ، ئاندىن كېيىن باشقىلاردىن بىر ئۆزگىرىش، ئىنقىلاب بولۇپ، بايرىم بىر ئادەمچۇ قىلىدۇ. مانا بۇ ئىسلام دىنى مۇشۇنىڭدىنچۇ ئىبارەت دەپ مۇشتاقچۇ دەيدۇ. دېگەندىن كېيىن بۇنىڭغا قارىتا شۇڭا بەزى مۇپەسسىر ئالىملار مۇشۇنداق بىر ئادەت بولغاندىكىن خرىستىيانلارنىڭ ئۆزىدە، مانا بويىدۇق بالىمىزنى ئەمدى خرىستىيانلاشتى دېسە، مانا ئاللا تائالا ما ئايەتنى چۈشۈرۈپ، مانا بۇ مۇسۇلمانلارنىڭ ئۆزى يۇقىرىقى ئىمان ئېيتىش بىلەن بىرلىكتە، ئاندىن كېيىن شۇ ئادەمنىڭ ئۆزى ئەمەل قىلىپ مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا مانا بۇنىڭلا بويالدى بۇلار. بۇنىڭ بۇلار رەسمىي مۇئمىن مۇسۇلمان بولۇپ، ئۇنىڭ قەلبىنىڭ ئۆزىگە ئىچكى، ئىچكى تەرەپىگە كىرىپ، يا پۈتۈن ئەمەلنىڭ ھەممىسى ئاشكارا بولغاندىن بۇنىڭ نېمە قىلدى، بويالدى دەپ، مانا بۇنىڭغا قارىتا ئاللا تائالا نېمە دېدى؟ مۇشتاقچۇ دېدى. بۇ يەردە سىبغەنىڭكى دېيىشى، مانا مۇشۇنىڭ نېمە ئۇ؟ ئىبارەت دەپ مۇشتاقچۇ دەيدۇ. بۇ سەۋەبى مۇشۇ، بۇ ئايەتتىكى چۈشۈش سەۋەبىنى مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. شۇڭا بۇنىڭكى ئادىتىدە، ۋاي بالىمىزنى ئەمدى رەسمىي خرىستىيانلاشتۇردۇق، ۋاي 100% خرىستىيان بولدى دەيدىكەن. دېگەندىكىن ئاللا تائالا بۇلىغا رەددىيە بېرىپ تۆۋەنكى ئايەتنى چۈشۈرۈپ، تۆۋەنكى ئايەتنى، سىبغەتاللادىكى ئايەتنى چۈشۈرۈپ، مېنىڭكى بەندىلىرىم رەسمىي مۇئمىن مۇسۇلمان بولۇپ ئىسلام دىنىگە كىرگەندىن كېيىن مانا رەسمىي بۇنى نېمە قىلدى؟ بۇنىڭ بويالدى. مانا ئېتىقادى، سۆز ۋە ھەرىكىتىدە بۇنىڭ مۇسۇلمانچۇ بولدى. ھەممىسى چىقتى. چىققاندىن كېيىن مانا مۇنداق بويالسا بىز بويالدى دەيمىز. سىلىڭ ئۇنداق بويالغان شەكلىچۇ نېمە ئەمەس دەپ ئۇنى رەددىيە بېرىپ مۇشۇنداق نېمە قىلغان، چۈشكەن. ھەم بۇنداق بوياشتىنمۇ گۈزەل بىر بوياش بارمۇ؟ مانا ئاللا تائالا، «ومن أحسن من الله صبغة.» مانا ئاللادىنمۇ، ئاللادىنمۇ گۈزەل بىر بويايدىغان، بوياقچى بولغان ئاللانىڭكى، ئاللادىنمۇ گۈزەل بىر ئاللاغا مەنسۇپ بولغان، يەنى ئاللادىنمۇ بىر گۈزەل بىر كىشى بارمۇ بوياق جەھەتتە؟ يەنى ئاللانىڭكى بويىغان ئىسلام دىنىدىنمۇ بىر گۈزەل بىر بويايدىغان بىر دىنچۇ بارمۇ، نەرسىچۇ بارمۇ؟ بۇنىڭكى بويىغى، مانا، سىلىنىڭكى خىرىستىيانلىقىدەك ئۇنداقچۇ ئەمەس. ئۇنى خىرىستىيان بولسا، پۈتۈن خاتا نەرسە قىلغان بولغاندىن كېيىن، پۈتۈن ئۇنىڭكى ھەرىكەتلىرى، قىلىقلىرى، شۇنىڭدەك ئىدېئولوگىيە ۋە چۈشەنچە پىكىرلىرى ۋە شۇنىڭدەك ئۇنىڭكى ئىچكى ۋە تاشقى دۇنياسى ھەممىسى نېمە؟ بۇزۇق. شۇ بۇزۇق بولغانلىقى ئۈچۈن تارىختىن بۇيان بولغان ۋە ھازىر بولۇۋاتقان پۈتۈن ئەسكىلىك بۇزۇقلارنىڭكى ھەممىسى مۇشۇنىڭ ئۈچۈن چىقىدۇ ئەمدى، ئاساسەن. مۇشۇنىڭ ئۈچۈن چىقىدۇ. ئەمما مۇئمىننىڭچۇ، مۇئمىننىڭكى، مانا، ئاللا تائالانىڭكى بۇيرۇغان ئىسلام دىنى ئۇ ئادەم كىرىپ رەسمىي 100% ئىمان ئېيتقان بولسا، ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدا شۇنداق گۈزەل ئەخلاق، ھەرىكەت، پۈتۈن نېمە، مىزان ۋە سۇلۇكتىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ھەممىسى بۇ يەردە چىقىدۇ. ئۇ ئادەمنىڭ ئۆزى گۈل، ھەممە ئادەم قاراپ قالىدىغان ۋە ئەجەب چىرايلىق ئادەم، ئىش قىلغان، ھەرىكەت قىلغان، ناھايىتى ئوبدان ئادەمكەن دەيدىغان، ھەرگىز بىر ئادەمگە يامانلىق، ئەسكىلىكنى ئويلىمايدىغان، ئەسكىلىكنى قىلمايدىغان مۇشۇنداقچۇ بولىدۇ. ئەمما بۇ ئىسلام دىنىمىزدىن باشقا بولغان يەھۇدىي خىرىستىيانلارغا قاراپ باقايلى ۋە كاپىرلارغۇ دىنسىز. بۇلارغا قاراپ باقساق، شۇ ئۇلار مۇسۇلمان ئۇنداق يامان تەرىپىنى ئويلىمىغاندىكىن، مەن يامان بولىدۇ دەپ، مەن مۇشۇ تەرىپىدىن بۇلار بۇنىڭكى مۇشۇ تەرىپىدىن پايدىلىنىپ كېتىپ، مانا بۇلارنىڭكى ئۆزى ھەر خىل بۇلارنىڭ ئىچىگە دۈشمەن كىرگۈزۈپ، مانا خىيانەت مۇشۇنداق جاسۇس، مۇشۇنداق كىشىلەرنى كىرگۈزۈش ئارقىلىق ئۆزىنىڭكى مەقسىتىگە يېتىمىز دەپ، مانا مۇسۇلمانلارنىڭ ئىچىدە ۋەيران قىلىپ مۇشۇنداق قىلىۋاتقان سەۋەبچۇ شۇ. مانا ئىسلام دۇنياسىدا قاراپ باقساق، ھېچقانداق ۋاقىت ئۆزىدە بىر يەرگە جاسۇس ياكى خائىن يا ئەۋەتتى دەيدىغان تارىختىن بۇيان ئۇنداق بىر ئوپئوچۇق ئاشكارىچۇ يوق. چۇ يوق. ئەمما بۇلاردىچۇ؟ بۇلاردا غۇرۇر ياكى ۋىجدان ياكى ھېچقانداق بىر نەرسە يوق. ھەتتا شۇ مەقسىتىگە يېتىمىز دەپ بۇلار قانداق قىلىدۇ؟ ئۆزىنىڭكى خوتۇنلىرىنى، قىزلىرىنى تارتىپ، مۇسۇلمانلارنىڭ ئىچىگە ئەۋەتىپ، خوتۇن بولساڭمۇ مەيلى دەپ، مانا ئاشۇنداق قىزلىرىنىڭ ئۆزى شۇ ئەۋەتىپ، ئاشۇنداقچۇ قىلىدۇ. بۇنىڭكى نىيىتى ئۇنىڭدىنچۇ يامان. مانا نىيىتى يامان. شۇنداق بولغانلىقى ئۈچۈن قالغان خوتۇن قىزلىرىنىغۇ قىلىدۇ، ئۆزىنىڭكى پۇشتىدىن چۈشكەنلەرمۇ ئاشۇنداقچۇ قىلىدۇ. شۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن مۇسۇلمانلارنى مۇشۇ يەردە پايدىلىنىپ، ئاندىن كېيىن بوزەك قىلىپ، ئاندىن كېيىن ئىشنىڭ ھەممىسى بولۇشى ئېۋىلىقلىق. مۇشۇ يەردە نېمە قىلىپ؟ ئاندىن ھازىر ئەمدى مۇسۇلمانلارنىڭ مەلۇم دەرىجىدە ئۇ چاغنىڭ ئۆزىدە ھازىر ئويغىنىپ مۇنداق قىلسىمۇ، شۇنداق بولغان ۋاقتىدا ھەرگىز ئاياللارنىڭ ئۆزىنىڭكى قىز بالىلىرىنىڭ ئۆزىنى ھەرگىز ئۇنداق يەرگە چىقارمايدۇ. ئۇنى قانداق قىلىدۇ؟ مۇھىم، مۇھىم يەرنىڭ ئۆزىگە ھازىر ئاياللارنى توختىتىدۇ. نېمىشقا؟ ئۇ توختاتسا، لاياقىتى بولسا مەيلى. ئۇنىڭ ھېچقانداق نېمە يوق. ئەمما يامان مەقسەتتە مۇشۇنداقچۇ قىلىدىغان ئىشلار تارىختا بۇيان شۇ بار. شۇڭا ئايالنى ئاساسىي تۇتقا قىلىپ، بىر يەرنى ۋەيران قىلىش، پادىشاھنى ياكى بىر ھاكىمىيەت تۆپىسىنى ئاغدۇرۇشنىڭ مەسىلىسىدە بۇنى قوللىنىدۇ. بىزنىڭ ئىسلام دىنى شۇنداق قىلدى، مەسىلەن، تارىختا بارمۇ؟ ئوقۇدۇقمۇ يا ئاڭلىدۇقمۇ؟ لېكىن مەن ئاڭلىمىدىم، مەن كۆرمىدىم. بىر ئايالنى ئىشقا سېلىش ئارقىلىق مۇشۇنداق قىپتۇ. ئەمدى، بۇ بىر بەدەۋى ھېلىقى، ئاياللىرىنى ياكى شۇ ئادەمنىڭ ئاياللىرىگە زەھەر بىنداق قىلىپ قىلىش، ئالداش ئارقىلىق ئۇنداق بولغان بولسىمۇ، لېكىن ئۆزىنىڭ بىر تەرىپىدىن ئايالنى ئەۋەتىش ناھايىتى ئاز ھېسابتا شۇ بولغان. ئۇنداق بىر ئىش شۇ بولمىغان. يەنى دېمەك، مانا بۇلارنىڭكى سۆزى، قىلىقى ۋە ھەرىكىتى، مانا ئۇلارنىڭكى ئىدىيىسى ۋە پىكرىنىڭ ئۆزى نېمە؟ ئەڭ ناچار، ئەڭ مانا نېمە ئۇ؟ ئىپلاس، ئەڭ نېمە؟ مىكروفون، مىكروب. مانا مۇشۇنىڭدىن ئىبارەت بولغان ۋىرۇستىن ئىبارەت بولغان نەرسە شۇ، شۇ. شۇڭا دۇنيانى ھازىر ۋەيران قىلىۋاتىدۇ. ھېچقانداق بىر كۈن بىر خاتىرجەم بىر ھايات كۆچۈرگىلى بولمايۋاتىدۇ. قانداق؟ بىر يەردە ئۇرۇش، يا ئۆلتۈرۈش، يا ۋەيران قىلىش، نېمە قىلىش، تارىخ بويى مۇشۇنداق بولۇۋاتىدۇ. بۇلار ئىشقا چىققاندىن، ئىش دەپ چىققان بۇيان. ئەمما ئىسلام دىنىچۇ ئۇنداقچۇ ئەمەس. ئەمدى يەنە لا ئەھەدۇن دەيدۇ بۇ يەردە مەن دېگەن گەپنىڭ ئۆزى. كىمۇ ئاللا تائالادىن، ئاللا تائالادىن ئەڭ گۈزەل، يەنى بوياش جەھەتتە كىم بار؟ يەنى ھېچقانداق بىر كىشى يوق. ئۇنداق بولغاندىكىن ئىسلام دىنىدىن باشقا ھېچقانداق بىر گۈزەل، ھەر تەرەپتىن ياخشى، بەخت-سائادەت تۇرمۇشقا يەتكۈزىدىغان ياخشى، ئوبدان، ئەڭ نېمە، مۇۋاپىق ئىنساننىڭ تەبىئىتىگە لايىق بولغان بىر نەرسىچۇ يوق دەيدۇ. قالغانلىرى ھەممىسى نېمە ئۇ؟ خاتا. ھەممىسى نېمە؟ ناھايىتى ئەسكى، ناھايىتى سەت، قەبىھ. ھېچقانداق ئىنساننىڭ نېمىسى كەلمەيدىغان مۇشۇنداق بىر نەرسە. ئەمما مۇسۇلمانلارنىڭكى ئاجىزلىقىغا ۋە بەزى سەۋەبلەرنىڭ ئۆزىدىن ھاكىمىيەت تۆپىسى، ۋاي، بىز مۇشۇنداق قىلدۇق دەپ بەزى بىر دۆلەتنىڭ ئۆزى ئاشۇنداق قىلىۋاتسىمۇ، ھەم قىلىۋاتسىمۇ، لېكىن خەلقنىڭ ئۆزى ئۇنداق قىلغان بىلەن يەنە باشقا تەرەپتىن ئىسلام دۇنياسىغا بولغان ھەرىكىتىنى ئۇنى كۆرۈۋاتىمىز. بىكار ئارىلىشىپ مۇسۇلمانلارنى بوزەك قىلىپ، ئاشۇ بىكار ئىشقا ئارىلىشىپ، بۇ يەر دۈشمەنلەر، ھەر خىل جاسۇس، ھەر خىل ئادەملەرنى مۇشۇنداق پۇل بېرىش ئارقىلىق ئۇنى تەربىيەلەپ، مانا مۇشۇنداق پاراكەندە قىلغانلىقىنى كۆرۈۋاتىمىز. مۇشۇنداق ئىش ئەمدى. ۋە نەھنۇ لەھۇ ئابىدۇن. بىز ئاللا تائالاغا ئىبادەت قىلغۇچىدۇر. ۋاھالۇكى، بىز ئاللاغا نېمە قىلغۇچى؟ ئىبادەت قىلغۇچى. يەنى بىز ئەمدى ئايەت ئانداق دېگەندىكىن، ئاللادىن گۈزەلمۇ مۇشۇنداق بويايدىغان، ئاللانىڭ دىنىدىنمۇ گۈزەل بىر دىن بارمۇ؟ دېگەندىكى، بۇ يەھۇدىيلار، خىرىستىيانلار، ئەھلى كىتاب دەۋاتقان بولغاندىكىن، بىز ھەقىقىي رەۋىشتە ئاللاغا بىز نېمە قىلىمىز؟ ئىبادەتچۇ قىلىمىز. ئىبادەت قىلغاندىكى شۇ ئىبادەتكە ئاساسەن ئەڭ لايىق بولغان كىشىلەر نېمە؟ بىز. ئانداق بولغاندىكىن بىزدىكى ئىمانىمىزنىڭ ئۆزى مانا ئېتىقاد ۋە سۆزدە ئاشۇنداق دېيىشتىن ئىبارەت بولغان بولغان بىلەن، ئۇنىڭكى ئەمەلىيىتى مۇشۇ. مۇشۇ بولغاندىكىن بىز مۇشۇ دىننىڭ ئۆزىگە رەسمىي يۈز ئىبادەت قىلىمىز. رەسمىي بويسۇنىمىز. نېمە دېسە شۇ بويىچە قىلىمىز. ئۇنداق بولغاندىكىن سىلەر يەھۇدىي خىرىستىيانلارنىڭ ئۆزى، ۋاي ئاغزىمىزنى ئۇنداق دەپ قويمىسا، سىلەرچۇ نېمىگە لايىقچۇ ئەمەس ئىبراھىمغا. بىز نېمە ئۇ؟ لايىق. بىزچۇ لايىق دەۋاتىدۇ ئەمدى. ئەمدى دەيدۇ ئەمدى. تۆۋەنكى ئايەتنىڭ ئۆزىدە مۇنداق دەيدۇ ئەمدى. ما چۈشۈش سەۋەبىنى دەپ. دېدى يەھۇدىيلار مۇسۇلمانلارغا شۇنداق دېدى. بىز نەھنۇ ئەھلۇل كىتابىل ئەۋۋەل. بىز ئەھلى كىتابتۇرمىزكى، ئەۋۋەلقى، بىرىنچى ئەھلى كىتاب بىز. يەنى بۇ، يا بۇ ئۇنىڭ ئالدىدا، مەسىلەن، ئىبراھىم ۋە نۇھ، ئۇنىڭدىن باشقا پەيغەمبەرلەرگە بېرىكلىك. لېكىن، يەنە ئالدىنقى دەرسىمىزدە دېگەندەك، ئۇلارنىڭكى ئۈممىتى بولغان، ئۇلارغا ئەگەشكەن كىشى ۋە كىتابلىرىچۇ يوق. ئاللا تائالا بۇنى قويمىغان. پەقەت تۆت كىتاب. ئەمدى بۇ يەردە شۇ مەۋجۇت بولغان ئەھلى كىتابلاردىن ئىبارەت بولغان بىرىنچى كىشى شۇ بىز. بىرىنچى كىشى شۇ بىز. بىزنىڭكى قىبلىمىز نېمە؟ ئەڭ قەدىمىي. نېمە ئۇ بىزنىڭ قەدىمىمىز نېمە؟ قەدىمىي. يەنى بۇ يەردە نېمە دەۋاتىدۇ؟ مۇسۇلمانلارغا قارىتىپ دەۋاتىدۇ. سېنىڭ تېخى يېڭىدىن پەيدا بولغان نەرسە. سېنىڭ قىبلەڭچۇ يېڭىدىن پەيدا بولغان نەرسە. بىزنىڭچۇ كونا، بۇرۇن تارتىپ ئەسلىچۇ بار. ۋە بولمىغان دېدى پەيغەمبەرلەر ئەرەبلەردىنچۇ بولۇپ باقمىغان. ئەرەبلەردىن پەيغەمبەرچۇ چىقمىغان. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەرلەر شۇ ئىسھاق، ياقۇپ ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدىن تارتىپ تا ئىسا ئەلەيھىسسالام كۈنىگىچە يا مۇسا ئەلەيھىسسالام كۈنىگىچە دەيدۇ ئەمدى. پەقەت ئاشۇ نېمىدىن چىقتى؟ مانا ئەرەب ئەمەس بولغان ياقۇپ ئەلەيھىسسالامنىڭكى بالىلىرى بولغان بەنى ئىسرائىل بولغان يەھۇدىيلاردىن چىقتى. بۇنىڭدىن نېمە قىلدى؟ چىقتى. چىققاندىكىن زەنجىرسىمان مۇشتاقچۇ كەلدى. مۇشتاقچۇ كەلدى. ۋە ئەگەر مۇھەممەد پەيغەمبەر بولغان بولسا، ھەر ئاينى بولاتتى، ئۇلار بىزدىن بولاتتى. جەزمەن بىزدىن بولاتتى. ئانداق بولغاندىكىن مۇھەممەد نېمە؟ ئەرەب. قۇرەيش قەبىلىسىنىڭ ئىچىدە چىققان بىر ئادەمدىن تۇغۇلغان بىر ئادەم ئۇ. ئەرەب مىللىتى. ئەرەب مىللىتى بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئۇ نېمە ئەمەس ئۇ؟ مانا تارىختىن بۇيان كېلىۋاتقان پەيغەمبەر بىزدىن يەھۇدىيدىن كەلگەندىكىن، ئۇ يەھۇدىي بولمىغاندىكىن مۇھەممەد ئۇ پەيغەمبەر ئەمەس بۇ. ئۆزى مەن پەيغەمبەر دېۋالغىنى بىلەن ئۇ بىكار، ئۇ يالغان دېدى ئەمدى. يەھۇدىي مۇشتاق دېدى. دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى ئاللا تائالا ئۇلارغا جاۋاب بېرىپ. ئەمدى بۇ گەپنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە بولغانما؟ بولغان. يەنە ھازىرقى كۈننىڭ ئۆزىدىمۇ يەھۇدىيلارنىڭ ئۆزى مۇشۇ گەپنى چۇ قىلىدۇ. مۇشۇ گەپنى قىلىپ، ئۆزىنىڭكى مۇشۇنداق خاتا سەپسەتە، مۇشۇنداق پەلسەپە دەيدىغان ئاشۇنداق گەپنى ئويدۇرۇپ، ئاي بالىۋاقىلىرىنىڭ ئۆزىگە كىچىك چاغدىن تارتىپ چۈشەندۈرۈپ، ئۆزىنىڭكى ھەر باشقا پەنلەرنىڭ ئۆزىدە ئالىم بولغان ھەر ئالىملىرى بار ئاتىلىۋاتقان. بۇ ئادەمنىڭ ئۆزى بۇنىڭغا قارىتا ئۆزى ھەر خىل پەلسەپە، ھەر خىل ئەقىلدە ئۆتكۈزگەن نەرسىنى توختىتىپ ئەكېلىپ، ئاندىن كېيىن بۇلارنىڭ ئەقلىنى مايىلچۇ قىلىدۇ. ئاشۇنداق خاتا بولسىمۇ، ئىنساننىڭ پىكرى دېگەن شۇ. شۇڭا ئۇلار نېمە دەيدۇ؟ بىز دېگەن تارىخ مۇنداق مۇنداق پەيغەمبەر كەلگەن. بىز دېگەن ئەڭ بۇرۇن كەلگىنى، بىزنىڭ قەبرىمىز بۇرۇندا بولغان. بۇ گۇيلار ھازىرقى دەۋردە بىزنىڭكى بارغان ھازىرقى دەۋر. يېڭىدىن پەيدا بولغان بۇ گۇيلار بۇلار. بۇ دېگەن يېڭىدىن پەيدا بولغان، ئۇ بىزدىن بۆلۈنۈپ چىققانلار، ئۇ توغرا ئەمەس. ئۇ ئەۋۋال ھەر قانداق ئىشنىڭكى بىرىنچىسى دېگەن ئەڭ قەدىمىي ساپ بولىدۇ دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن بۇ پەلسەپىنى دەۋېرىپ، ئاندىن كېيىن بۇنى توغرا دەپ قىلىپ، ئاندىن كېيىن بالىلىرى شۇنىڭغا قارىتا قالغان ئۆزى ئەگىشىۋاتقان يەھۇدىيلىرىمىز بۇنى ئەگىشىدىغان گەپ. مۇشۇنداق قىلغان گەپ. شۇنىڭ بىلەن ئاللا تائالا بۇلارغا جاۋاب بېرىپ دېدىكى، قۇل لەھۇم، يەنى قۇل ئەتۇھاججۇنەنا فىللاھى. دېسىلە مۇھەممەد ئەلەيھىسسالام ئۇلارغا، يەھۇدىيلارغا جاۋاب بېرىپ، ئەتۇھاججۇنەنا. ئايا بىز بىلەن ئاللانىڭكى ھەققىدە تالاش-تارتىش قىلىۋاتامسىلەر؟ ھاججە، ھەججە يەھۇججۇ دەپ كەلسە، ئۇ چاغدا ھۆججەت كەلتۈردى، دەلىل كەلتۈردى دېگەن شۇ مەنىدە. ھاججە يۇھاججۇ مۇھاججەتەن، بۇ ھېلىقى مۇزائەپ بولغاندىكىن، ئۇ چاغدا ھاججە بولىدۇ. بۇ نېمە كەلتۈردى؟ ھۆججەت. يەنى ھۆججەت كەلتۈرۈپ بىر-بىرسى بىلەن مۇشۇنداق مۇنازىرىلەشتى، جېدەللەشتى دېگەن نېمىدە بولىدۇ؟ مەنىدە بولىدۇ. يەنى بىز بىلەن ئاللانىڭكى تەۋھىدى ۋە ئاللانىڭكى پەيغەمبىرى بولغان مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ئەرەبلەردىن چىقىدىغانلىق ھەققىدە تالاش-تارتىش قىلىپ، مۇجادىلە قىلىپ، مۇشۇنداق داۋا قىلىپ، ۋاي ئۇنداق قىلمايتتى، ئۇ دېگەن بىز كاتتا ئىدۇق، ئۇ دېگەن ئەرەبتىن بولمايتتى، مانا مۇنداق قىلغانتى، ئانداق قىلغانتى دەپ مۇشۇنداق داۋا قىلىپ، مۇشۇنداق قىلىۋاتامسىلەر؟ مۇشۇنداق قىلىۋاتامسىلەر؟ بۇنداق قىلىشىڭلار نېمە؟ بۇ ئىستىپھامنىڭ ئۆزى، ئە دېگەن نېمە؟ ئىستىپھام. بۇ ئىستىپھامنىڭ ئۆزى نېمە؟ ئىنكارى. يەنى ئاللا تائالا بۇنداق بىر داۋا قىلىپ، بۇنداق بىر جېدەل قىلىپ، بۇنداق بىر مۇنازىرە قىلىشنىڭ ئۆزى، بۇنداق بىر ئىشنىڭ ھەققىدە نېمە ئەمەس ئۇ؟ توغرا ئەمەس. خاتا ئۇنىڭكى. نېمىشقا؟ تۆۋەندىكى ئىشلارنىڭ جەھىتىدىن. يەنى فىللاھى دېگەن گەپ بۇ يەردە مۇزاپ مەھزۇپ. يەنى ئاللانىڭ دىنىدا ياكى بولمايدۇ، ئاللانىڭكى دىنى بولغان ئىسلام دىنىنىڭ ھەققىدە قانداق؟ ئاللا تائالا ئىسلام دىنىنى كەلتۈرسە، ياق، ئۇ دېگەن كېيىن پەيدا بولغان نەرسە. ئۇ ئاللا تائالا دېگەن پەيغەمبەرنىڭ، مانا ئاشۇ داۋۇت ۋە ھاكازا پەيغەمبەرنى كەلتۈرۈش ئارقىلىق تارىختا بۇ كەلگەن ئا دىن نېمە؟ ئەسلى دىن ئۇ. ئاللانىڭ دىنى بۇ. بۇ ئىسلام دىنى ئاللانىڭ دىنى ئەمەس دەپ، ئاللانىڭ دىنىدا ئاشۇنداق جېدەللىشىدىغان گەپ. مۇشۇنداق پىكىر ۋە ھاكازا قىلىپ. بۇ مۇزاپ مەھزۇپ. ياكى بولمايدۇ، ئاللا تائالانىڭكى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنى ئەرەب مىللىتىنىڭ ئىچىدىن ئەۋەتكەنلىك توغرىسىدا نېمە قىلىدۇ ئۇلار؟ بىز بىلەن مانا مۇنداق نېمە قىلىدۇ؟ مۇجادىلە قىلىشامدۇ؟ بۇ مۇجادىلە قىلىشنىڭ ئۆزىدىمۇ خاتا. نېمە ئۇ؟ توغرىچۇ ئەمەس. يەنى شۇ توغرىدىكى ئاللا تائالا ئەرەبلەرنىڭ ئىچىدىن بىر پەيغەمبەرنى نېمە قىپتۇ؟ تاللاپ پەيغەمبەر قىلىپچۇ ئەچىقىپتۇ. ئەچىققان بولسا، بۇ تاللىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ بۇ تاللىشنىڭ ئۆزى ئاللا توغرا قىلمىدى. ئاللا ئۇنداقچۇ قىلمايدۇ. چۈنكى بىز نېمە دەيدۇ؟ ئاللانىڭكى ئەڭ ياخشى بەندىسى، تارىختىن بۇيان قاراپ باقا. ئەنە ئاش ياقۇپ ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدىن تارتىپ، تا ئىبراھىم، شۇ ياقۇپ ئەلەيھىسسالام دەۋرىدىن تارتىپ دەيدۇ. شۇ كۈنىمىزگە كەلگۈچىلىك، مانا مۇسا ئەلەيھىسسالام زامانىغا كەلگۈچىلىك مۇشۇنداقچۇ نېمە قىلغان؟ پەيغەمبەرنى بىزدىنلا ئەۋەتكەن ھەم شۇنداق ۋەسىيەت قىلغان، ئاللا ۋەدە قىلغان دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن بۇ مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ئەرەب مىللىتىدىن چىققانلىقىنىڭ ئۆزىنى ھەزىم قىلالماي بۇلار، ئاندىن كېيىن مۇشۇنداق جەدەل مۇجارا، مۇشۇنداق جەدەل ماجىرا قىلىپ، مۇشۇنداق مانا ۋاي نېمە قىلىدۇ دەپ مۇشۇنداقچۇ قىلىدۇ. بۇ مۇشۇنداق قىلغىنىڭ توغرىمۇ؟ بۇ توغرىچۇ ئەمەس. بۇ نېمە ئۇ؟ خاتا. نېمە ئۇ خاتا؟ ئەمدى ئەرەب مىللىتىنىڭ، مانا، يەھۇدىيلارنىڭكى ئىچىدىن چىقىشنىڭكى ئۆزى، پەيغەمبەرنىڭ ئۆزىدە، مانا، يۇقىرىقى ئايەتنىڭ ئۆزىدىچۇ نېمە قىلدۇق؟ ئوقۇدۇق. ئۇ ئايەتنىڭ ئۆزىدە ئاللا تائالا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئىنساننىڭ ئەسلى تەبىئىتىگە ماس كەلمەيدىغان، ئاجايىپ ئېغىر كېلىدىغان، ئاشۇنداق بىر نېمە، ئېغىر كېلىدىغان نەرسە بىلەن، مۇشەققەت، ئېغىر كېلىدىغان نەرسە بىلەن نېمە قىلدى ئاللا؟ سىنىدى. سىنىغاندىن كېيىن شۇ سىناقنىڭ ئۆزىدىن ھېچقانداق قىلماي، ئاللانىڭ بۇيرۇقى كەپ مىرت ئۆزى بىز قىلىپ قالماي، شۇ بويىچە ئىجرا قىلدى. ئىجرا قىلغاندىن كېيىن شۇڭا ئاللا تائالا باشتىكى ئايەتنىڭكى ئىبراھىم ئەلەيھىسسالام توغرۇلۇق، وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ دېگەندىكى شۇ ئايەتنىڭ ئۆزى 100% ھېچقانداق كامىل تېخى ئۇ ئادا قىلىش بىلەن بىرلىكتە كامىل 100% ۋايىغا يەتكۈزۈپ ئەمەل قىلدى دەيدۇ. قاندىكىن نېمە دېدى ئاللا بۇنىڭ مۇكاپاتىغا؟ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا. مەن سېنى ئىنسانلار ئۈچۈن نېمە قىلىمەن؟ يولباشچى، ئىنسانلارنىڭ پۈتۈن دىن ۋە ھايات ھەر قانداق نەرسىنىڭكى مانا باشلاش ئۈچۈن سېنى مەن يېتەكچى قىلىمەن دېدى. مانا ئاللا تائالا مۇشۇنىڭكى مۇكاپاتىغا ئىبراھىم ئەلەيھىسسالامنى قىيامەتكىچىلىك مانا ئىنسانلارنىڭكى ئىبراھىم ئەلەيھىسسالام ئەگىشىدىغان مۇشۇنداق نېمە قىلغان، يېتەكچى قىلغان. بۇ مۇكاپاتقا ئاساسەن ئاندىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالام، ھە، مۇشۇنداق بولغاندا مەن قوبۇل قىلىپ، ۋاي، ناھايىتى خوش بولۇپ كېتىپ، مېنى پۇشتۇمدىمۇ قىلسىلا يا ئاللا، ۋە مىن زۇررىيەتى دېگەن ۋاقىتتا نېمە دېدى ئاللا تائالا؟ لا يَنَالُ عَھْدِيَ الظَّالِمِينَ. مېنىڭكى ئەھدىمكى، يەنى شۇ پەيغەمبەر، شۇ نېمە قىلىش، ئىمام قىلىشنىڭ ئۆزى مېنىڭ نېمىگە، زالىمغا شۇ يەتمەيدۇ، مەن زالىملىق قىلمايمەن دېدى. مانا بۇلارنىڭ ئۆزى، ئاللا تائالا شۇنداق رەھمەت قىلىپ، مۇشۇ ئايەتكە ئاساسەن، مانا تارىختىن بۇيان جىق پەيغەمبەرنى ئەۋەتكەن بولسىمۇ، بۇلار ئاقىۋەتتە نېمە قىلدى؟ نەچچە قاتار ئەۋەتتى. ئەۋەتسە، ئۇ چاغدا مانا نەچچىسىنى ئۆلتۈردى. ئۆزىنىڭكى پىكرى ۋە ھېسسىياتى، چۈشەنچە توغرا بولمىسا، ئۇنى ئاپىرىپ، ئۇنى ئۆزگەرتتى. ئۇنى ھەر خىل شەكىلدە يوق قىلدى، يەكلىدى، مۇشۇنداق پەيغەمبەرنى ھاقارەت قىلدى، مۇشۇنداق قىلدى. قاندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە بولدى؟ ئاندىن كېيىن دەرھال ئۆزىنىڭكى ئىمامەت دېگەن ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى بۇ بېرىدىغان بۇ ئۇنۋاننىڭ ئۆزىنى بۇ يەھۇدىي مىللىتىدىن ئاللا تائالا ئەچىقىپ، ئۇنى يۆتكەپ، مانا ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۆزى ئىبراھىم ئەلەيھىسسالام پۇشتىدا بولغاندىن كېيىن، شۇنىڭكى پۇشتىدىكى ئەگەر مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىچۇ پەيغەمبەر قىلىپچۇ بەردى. يەنى بۇ مۇھەممەد ئەلەيھىسسالام نېمە بولدى ئەنە؟ شۇ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دۇئاسىنىڭكى سەۋەبى بىلەن كەلگەن نېمە ئۇ پەيغەمبەر ھەم شۇ دۇئاسىنىڭكى ئىجابىتى بولغان بىر دۇئا. نېمە ئۇ پەيغەمبەر؟ شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن نېمە دېگەن؟ ئىبراھىمنىڭكى دۇئاسىدىكى سەۋەبى بىلەن پەيغەمبەر بولغان دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىس بار. ھەدىسچۇ بار. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ تەرەپتىچۇ كەلگەن. ئاللا دەرھال ئۇلار مۇشۇنداق ئىنسانلارنى ئۆزىنى زۇلۇم قىلىپ، مۇشۇنداق خاتا، ھارام ئىشنىڭ ئۆزىنى مۇشۇنداق قىلىپ بۇزۇق. شۇڭا بۇلارنىڭكى تەبىئىتى نېمە ئۇ؟ تارىختىن بۇيان بۇزۇق. تارىختىن بۇزۇق. تا كۈنىمىزگە كەلگۈچە پۈتۈن بۇزۇقنىڭ ئىشى، بۇزۇق ئىشلارنىڭكى كۆرۈلگەن، كۆرۈلمىگەن ھەممىسىنىڭكى ئاساسى، يەنى باش ئىنژېنېرى كىم؟ ئاشۇ يەھۇدىي. يەھۇدىي. شۇڭا ئاللا تائالا بۇنىڭكى مانا ئەڭ چوڭ مۇكاپات بولغان، مانا ئاللاغا ئەڭ يېقىنداشلىق قىلغان، مانا ئاشۇ ئىمامەتنىڭ ئۆزىنى بۇلار ئۈچۈن ئېلىپ تاشلىۋەتتى. ئېلىپ تاشلىۋېتىپ، شۇ مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى مانا ئۆزىنى ئەرەبلەرنىڭ ئىچىدىن ئىسمائىل ئەلەيھىسسالام پۇشتىدا پەيغەمبەرچۇ قىلدى. بۇنى ئاللا تائالا ئەرەبلەرنىڭ ئىچىدىن تاللاپ مۇشتاقچۇ قىلدى. ئەمدى نېمە ئۈچۈن باشقا پەيغەمبەرلەرنى مۇشتاق قىلمايدۇ؟ توغرا، باشقا مىللەتلەرنى پەيغەمبەر جىق قىلغىلى. لېكىن داۋاملاشتۇرۇش مەسىلىسى بار. داۋاملاشتۇرۇش مەسىلىسىنىڭ ئۆزىدە ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئۆزىدە ئاللا تائالا مەن ئىنسانلارغا دېگەندىكى قىيامەتكە بولغان ئىنسانلار ھەممىسى قىلىمەن دېگەندىكى، ھە، قىيامەتكە بولىدىغان گەپ چىقىدۇ. ئۇنداق بولغاندىكىن باشقا مىللەتلەرنىڭ ئۆزىدە پەيغەمبەر چىققان بولسىمۇ، ئۇنىڭكى مەلۇم مۇددەت پەيغەمبەر ۋەزىپىسىگە ئۆلۈپ كەتكەن. ئۇنىڭكى نەسلى كېلىشىپ بىر ئىشچۇ بولمىغان. ياكى ئۇلارنى يازسا ئاللا تائالا ئۇنى ئۆزىنىڭ ھېكمىتى بىلەن مۇشۇنداقچۇ قالدۇرۇۋاتقان، شۇنىڭ بىلەن ئۇنىڭكى بەزى ياخشى ئىشلارنىڭ ئۆزى ئىنساننىڭ ئىچىدە قېلىپ قالغان. بۇ ھەر مىللەتتىچۇ بار، ياخشى ئىش، ئەسكى ئىش، ئۇنىڭكى مەدەنىيىتى دەيدىغان ئاشۇنداق بىر نەرسە بار. بۇ شۇ ئىنسانلار ئاللا تائالا تەرەپتىن ئۆگىتىلمىسە ئۇنچە بىلمەيدۇ. شۇڭا ئەرەبلەرنىڭ ئىچىدە تاللىش سەۋەب شۇ. ھەم ئەرەبلەرنىڭ ئىچىدە تاللىشنىڭ ئۆزىدە يەنە بىر قانچە نېمىلەر بار، سەۋەبچۇ بار. چۈنكى ئەرەب مىللىتىنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئەتراپىدىكى دۈشمەنلەر ۋە مۇستەملىكىچىلەر بولغان چوڭ كۈچلەرنىڭ ئۆزىدە ئاساس بىر نېمە بولمايدىكەن، مۇستەملىكىچى بولمايدىكەن. چۈنكى ئۇلار ئاش تارقاق ياشاپتىكەن. قەبىلە-قەبىلە، بىر-بىرسىگە بويسۇنمايدىغان، ئاش چۆل جەزىرىدىكىدەك، ئاشتا يىرتقۇچ ھايۋانلاردەك، كىم كۈچ يەتسە ئۇنى قىلغان، بۇنى قىلغان، سىرتتىكى بولغان چوڭ ئىمپېراتور بولغان، مانا روم ئىمپېراتورلۇقى ياكى پارس ۋە ھاكازا دېگەندەك ئەرەب يېرىم ئارىلىدىن بولغان بۇ تەرەپكە ئۆتمەپتىكەن. پەقەت ئۆتسىمۇ شۇ سۇرىيە، ھازىرقى مانا شۇ پەلەستىن، ئىراق دەۋاتقان شۇ يەرگىلا بېرىپتىكەن. ئۇ يەرگە ئۆتمەيدۇ. ئۇ يەر ساپ. ساپ بولغاندىكىن بۇلارنىڭكى ئېتىقادىدا ئەسلى ئىنساننىڭكى يارىتىشىمىز پىترەتنىڭ ئۈستىدە بولغاندىكىن، ئۇلارنىڭكى ئىچىدە ئاللاغا ياراپ قالغان، ئاللا ئۇنى ياخشى كۆرگەن بىر قانچە ئادەت باركەن. ھەم ئۇنىڭ ئىچىدە ناھايىتى ئەسكى، ئادەمنى نېمە قىلمايدىغان ئەسكىدىمۇ بار، لېكىن ئۇ بىر قىسىم. ئاساسىي جەھەتتىن مۇشۇنداق بولغاندىكىن، مەسىلەن، مەردلىك، مېھماندوست، ئۇنىڭدا بىر-بىرسىنى ئۇرۇشمايدىغان، ئۇنىڭدىن كېيىن، كەبىنىڭ ئۆزىنى ھۆرمەتلەيدىغان، 3 ئاينىڭ ئىچىدە ھۆرمەتلەپ مۇشۇنداق ئىبادەت قىلىدۇ دېدۇق. مانا مۇشۇ ئىشنىڭ نېمىسى؟ شۇنىڭ بىلەن ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنى شۇ ئەرەب مىللىتى بولغان قۇرەيش قەبىلىسىنىڭ ئىچىدىكى مانا ئابدۇللا دېگەن ئادەمنى دۇنياغا كەلتۈرۈشتىكى سەۋەبچى بىرسىچۇ مۇشۇ ئىكەن. مۇشۇچۇ شۇ. ئۆلىمالىرىمىز ھەر خىل دەيدۇ ئەمدى. ئەمدى سىلەر ئاللا تائالانىڭكى مۇشۇنداق تەۋھىدى ۋە مۇھەممەد ئەلەيھىسسالام ئەرەبلەرنىڭ چىقىشى ھەققىدە سىلەر ئاللا ھەققىدە سىلەر مۇشۇنداق تالاش-تارتىش قىلىۋاتامسىلەر؟ تالاش-تارتىش قىلىۋاتىشىڭ توغرىچۇ ئەمەس. نېمىشقا؟ ۋەھۇۋە رەببۇنا ۋە رەببۇكۇم. ئۇ ئاللا بىز ۋە سىلىنىڭكى رەببىڭلار. مانا قانداقكى ئىبراھىمدىن كەلگەن ئاش پەيغەمبەرنىڭكى رەببى ئاللا بولغاندەك، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى رەببى كىم؟ ئاللا. نېمە ئۇ ئاللا؟ ئاللا بولغاندىكىن ھەر ئىككىلىسى قانچە كىشىمۇ بىر زات شۇ. بىر زات شۇ. ئۇنداق بولغاندىكىن، فەلەھۇ ئەن يەستەفى مىن ئىبادى مەن يەشا. ئۇنداق بولغاندىكىن شۇ ئادەمگە، يەنى شۇ رەب بولغان زاتقا ئۆزىنىڭكى بەندىلىرىنىڭ ئىچىدىن خالىغان كىشىنى تاللاپ قىلسا ئۆزىنىڭ ئىشى. نېمە ئۇ ئۆزىنىڭ ئىشى؟ سىلىمۇ ئاللانىڭكى، نېمىسى، بەندىسى، سىلىنىڭ رەببىڭمۇ ئاللا، ئەرەبلەرنىڭ بىر رەببىسى كىم؟ ئاللا. مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ رەببىسى كىم؟ يەنە ئاللا. ئۇنداق بولغاندىكىن پۈتكۈل ئىنسانلارنىڭ ئەلچىسى، مەن يەھۇدىي بولسۇن، مەن يەھۇدىيدىن باشقا خىرىستىيان بولسۇن، مۇسۇلمان بولسۇن، پۈتۈن دۇنيادىكى ئادەم ئەلەيھىسسالامدىن پۇشتىدا چۈشكەن ھازىرقى 8 مىليارد دەيلى، مەسىلەن، تارىختىن بۇيان ئۆتكەن پۈتكۈل ئىنسانلارنىڭ ھەممىسىنىڭكى ئىگىسى كىم؟ ئاللا. نېمە ئۇ ئاللا؟ ئاللا بولغاندىكىن، ئاللانىڭكى بەندىسى بولغاندىكىن ئۇنىڭ ئىچىدىن قانى تاللاپ قانداق قىلىشنىڭ ئۆزى ئۆزىنىڭچۇ ئىشى. ئۇنىڭ ھېچقانداق بىر ئادەم مۇداخىلىچۇ قىلالمايدۇ. ئۆزىنىڭ ھەققى. يەنى دېمەك، ئىسلام دىنىمىز مۇشۇنداق گەپنى دېيىش ئارقىلىق قانداق بولىدۇ؟ دۇنيادىكى مىللەتلەرنىڭكى ئوتتۇرىسىدىكى دۈشمەنلىك ۋە ئىرقىي چۈشەنچىنى يوقچۇ قىلىدۇ. يەھۇدىيلارنىڭكى ئېتىقادى نېمە؟ يەھۇدىيلارنىڭ ئېتىقادى مۇشۇ ئېتىقادقا ئاساسەنچۇ ئەمەس. بۇ قانداق قىلىدۇ؟ بۇلار ئاللانىڭكى ئەڭ ياخشى كۆرگەن، يەنى نەھنۇ نېمە دەيدۇ؟ نەھنۇ شەئبۇللاھىل مۇختار. يەنى بىز ئاللانىڭكى ئەڭ ياخشى كۆرگەن بەندىلىرى، خەلقى بىز دەپ ئېتىقاد قىلىدۇ. خەلقى بىز دەپ ئېتىقاد قىلىپ، بۇنىڭكى غەيرىي بولغان مىللەت، مەيلى بولۇپمۇ ئەرەب ۋە ئۇنىڭدىن باشقا مىللەتلەرنىڭ ھەممىسى پەس. ئاللا ياراتقان پەس قىلىپ ياراتقان. بىزگە خىزمەتچى قىلىپ بەرگەن. بۇلار ئېشەكنىڭ ئورنىدا ئىشلىتىشىمىز كېرەك. بۇنىڭدىن قانداق پايدا ئالساق، مەيلى ئۇرۇپ بولامدۇ، ئۆلتۈرۈپ بولامدۇ، بۇلاپ بولامدۇ، ئالداپ بولامدۇ، قانداق بىر نەرسە كېرەكنى بىز ئۇنى ئېلىپ، ئۇنىڭدىن مەنپەئەتلەنسەك بىزگە ھالال دەيدۇ. قانداقكى بىر ئادەمنىڭ قۇلىنىڭ ئۆزىدىن قانداق پايدىلانسا ئۆزىنىڭ ھەققى بولغاندەك، ئاللا تائالا بۇنى مۇشۇنداق پايدىلىنىشقا بىزگە ھەق بەرگەن. ھەققىمىز، بۇنىڭ ئۈستىمىزدە بىزنىڭ ھەققىمىز شۇ. مۇشۇنداق قىلىمىز دەيدۇ. شۇڭا بۇلار مۇشۇ ئىشنى قىلدى. مۇشۇنداق ئىدېئولوگىيە بولغانلىقى ئۈچۈن، شۇڭا بۇلار تارىختىن بۇيان مۇشۇنداق ئەسكى ئىشنى شۇ قىلىقلىق. شۇڭا نەگىلا بارسا، مەن نەگە بىر چېچەكلىك دۇنيانى چېچىلىپ كەتتى، ئاللا تائالانىڭ ئايەت دېگەنگە ئاساسەن. بۇ چېچىلىپ بارغان پۈتۈن ئىشنىڭ ھەممىسىگە ئارىلىشىپ، ئاشۇنداق بۇزۇق ئىشلار ئىشلەتتى، نېمە قىلغان گەپ، يا تېرىيدىغان گەپ. بۇنىڭ ئۈچۈن شۇ. ئەمما بىز ئىسلام دىنى ئۈچۈن ئۇنداق قارىمايمىز. مەيلى سىلى بولامسىز، مەيلى يەھۇدىي خىرىستىيان بولامدۇ، يا باشقىلارنىڭ ھەممىسى ئاللانىڭكى بەندىسى، ئوخشاش. لېكىن ئۇنىڭكى قانداق بولۇش، قانداق بولماسلىق ئۈستىدە بىز ئىسلام دىنىدىكى ئۆلچەم بۇ نەسەب ئەمەس، نېمە؟ ئەمەل. تەقۋالىق ھەم ئىلىم. كىمدە ئىلىم جىق بولسا، شۇنىڭ بىلەن بىرلىكتە تەقۋا بولسا، بۇ ئاللانىڭ دەرگاھىدا نېمە؟ ئەڭ ئۇلۇغ كىشى. شۇ دەرىجىدىن ئەڭ يۇقىرى دەرىجىگە يەتسە، ئاللاغا ئەڭ يېقىن دەرىجىلىك كىشى بولۇپ، ئەۋلىيا بولىدۇ. ئۇنىڭ ئەڭ يۇقىرىسى كاتتا بولغان كىشىلەر كىم؟ پەيغەمبەر. بۇ كىشىلەرنىڭ ئۆزى، مانا مۇشۇ ئىككى تەرەپتىن ئۇ ئادەمنىڭ ئۆزىنى مۇجەسسەملەشكە ئاللا ئەڭ كاتتا كىشى، ئىنسانلارنى يېتىشتۈرگەن دەپ تاللاپ بۇنى پەيغەمبەرچۇ قىلغان. ئۇنداق بولغاندا يەھۇدىيدەك ئۇنداقچۇ ئەمەس. مۇشۇنداق ئىرقىي چۈشەنچە، مۇشۇنداق كەمسىتىش، بۆلۈش، پارچىلاشتىن ئىبارەت بولغان مىللەت مىللەتكە مۇشۇنداق ئىرقىي، مۇشۇنداق ھەر خىل، مۇشۇنداق نېمە ئۇ، ھەر خىل زورلۇق، مۇشۇنداق خاتا ئىشنى چىقىرىپ، مۇشۇنداق ئىشلارنى چىقىرىپ، بىر-بىرسىنى ئۆلتۈرۈپ، مۇشۇنداق قىلىشىغا سەۋەب مۇشۇ سەۋەبچىلەر. ھازىرغىچە قىلىۋاتىدۇ يا بۇلار ھازىر بىلەن. بىزگە مۇنداق خەلق، بىز قالغاننى بىكار تۇرۇپ، ئاياق خەقنىڭ زېمىنى بىر ئېۋىلىڭ بىر. ئاياق مۇسۇلمانلارنىڭ ئاجىزى پايدىلىنىپ. ئۇنىڭدىن كېيىن تېخى تۇرماي، ئۆزىنىڭ مۇئەييەن بىر چېگرىسى يوق. چېگرىسى يوق تۇرغان تېخى كىچىككىنە ئۇرۇشنى تېخى ئەمدى غەلىبىلەر بولماي تېخى بوپ باي تۇرۇپ، ھاكىمىيەت تۆپىسىدىكى دېسە بىر گەپ. ئاخىرى ئۇ نورمال بىر ئادەم، ھەتتاكى پوپلىرىدىن تارتىپ، نېمە دەيدۇ، ئالىملىرىدىن تارتىپ، چىقىپ شۇنداق گەپ قىلىپ كەتتى. بىزنىڭكى چېگرىمىز قادىدى. مانا پۈتۈن ئەرەب دۇنياسىنىڭ ھەممىسى دېگۈدەك، مانا ما تەرەپ نىل، ما تەرەپ پۇراتتىن تارتىپ ھەممىسى ئاللا بىزگە ۋەدە قىلغان زېمىن. بىز ئۇ يەرنى ئالىمىز دەيدۇ. مۇشۇنداق گەپنى قورقماي قىلىۋاتىدۇ-دە ئەمدى. بۇ نېمە بولىدۇ ھازىر دۇنيادا ھازىرقى ھەر قانداق يەرنىڭ ئۆزىدە كۆڭلى خاتىرجەم ئەمەس. ھەممىسى، پۈتۈن دۇنيا تەسىر قىلدى، ۋەيران قىلدى. تۇرمۇش تەسىرى چوق قىلىق. يەنى دېمەك، بۇلارنىڭكى ئىدىيىسىدە مۇشۇنداق ئىدىيە بولغاندىن كېيىن يەنە باشقا ئايەتكە ئاساسەن، بۇلارنىڭكى ئېتىقادىدا مۇشۇنداق مۇسۇلمان، ئۆزىدىن باشقا بولغان مۇسۇلمان ئېزىپ، مۇشۇنداق خار قىلىپ ئۆلتۈرۈپ بولغاندىن كېيىن، بۇلارنىڭكى يەنە بىرسى مىللەتلەر باشقا كىشىلەرنىڭ ئوتتۇرىدا ئۇرۇش قوزغاش. مانا ئاللا باشقا ئايەتىمىزدە ھەر ۋاقىتتا ئاللا بۇلار مۇشۇنداق ئۇرۇش قوزغاپ تۇرسىمۇ، ئاللا تائالا بۇنى ئۆچۈرۈپ تۇرىدۇ. ئۇنى شۇ بوغۇزمايدۇ دېگەن مەزمۇن نېمە بار؟ ئايەت شۇ بار. بۇنى قويۇشى شۇ. توختاتمايدۇ. شۇڭا بۇنىڭكى ئۆزىنى، مانا بۇرۇنقىدەك ھېچقانداق بىر يەرنىڭ ئۆزىدە ھاكىمىيەت تۆپىسى ۋە ئىقتىسادنى ئۆزىگە يولاتماسلىقى كېرەك. بۇ ھەرگىز تۇغمايدۇ. بارغان يەرنىڭ ئۆزىدە بۇلار بىرىنچىدىن ئىقتىساد ئاساس قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئىقتىساد بولغاندىن كېيىن، پۇل بولغاندا ئاستا ھاكىمىيەتكە ئارىلىشىپ، ئۆزىنىڭكى ئەسكىلىكى ۋە نېمىسى ئۇ يەردە تارقىتىدۇ. بىرىنچى دۇنيا، ئىككى دۇنيانىڭ سەۋەب چىقىش سەۋەب شۇ. مانا ھازىر بولۇۋاتقان ئىشلارنىڭ نېمىسى شۇ، شۇ. ولنا أعمالنا ولكم أعمالكم. مانا بىزنىڭ ئەمىلىمىز بىزگە. يەنى بىزنىڭ ئەمىلىمىز بىزگىكى، بىز قىلغان ئەمىلىمىزنىڭ ئۆزى ئاللا بىزگە، ئاللا ئۆزى جاۋاب، مۇكاپات، جازاچۇ بېرىدۇ. شۇنىڭدەك سىلىنىڭكى ئەمەللىرىڭ سىلىگە، سىلى قىلغان ئىشنىڭكى ئۆزى نېمە؟ سىلىگە نېمە؟ سىلىگە مۇكاپات بېرىدۇ. ئاللا ياخشى ئىش قىلغانلار، ئەگەر دىنىغا ئېتىقاد ئىسلامغا، ئاندىن كېيىن بۇنى جازا، ئەگەر ئۇنى قىلماي ھازىرغا تۇرۇۋالساڭ، ئۇنىڭكى جازاسى ئاللاچۇ ئۆزىچۇ بېرىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ ئاللانىڭكى ئۆزىنىڭ بەندىسى بولغاندا، خالىغان كىشىنىڭ ئۆزىنى پەيغەمبەر قىلىدۇ، كىمنى قىلسا، سىلىنىڭ ئىشىڭ سىلە، بىزنىڭ ئىشىمىز بولغاندىكىن، سىلى ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دەيدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەرگىز مانا بىر ئادەمنىڭكى ئىشىنىڭكى قانداق قىلىشنىڭ ئۆزى ئۇ ئاللاغا يېقىنداشلىق قىلىش ئۈچۈن جەزمەن ئۇ زات ئەۋەتكەن دىنىغىچۇ ئېتىقاد قىلىپ ئەمەل قىلىپ، شۇ بويىچە نېمە قىلىش؟ ئىشچۇ قىلىش. نېمە قىلىش؟ ئىشچۇ قىلىش. يەنى سىلىنىڭكى ئەمىلىڭلار سىلى ئۈچۈندۇر. يەنى جازا، مانا مۇكاپات بېرىلسە، شۇ جازا، شۇ ئىشقا جازا بېرىلسە. ئانداق بولغاندىكىن يىراق بولماي شۇ بولغان بىزنىڭ ئەمەلىمىزدە ئانداق بولغان، ئانداق بىر نەرسىكى ئۇنىڭ بىلەن ئىكرامغا لايىق بولغايمىز بىز. ئاللانىڭكى ئىكرامى، ئىنئامى، ئېھسانى، مانا مۇشۇ ئىشنىڭكى ئۆزىگە لايىق بولغايمىز بىز. بىزنىڭكى ئەمىلىمىزنىڭكى ئىچىدە ئاشۇنداق بىر ئىش بولۇشنىڭ ئۆزى يىراقچۇ ئەمەس. ئۇ يېقىن. شۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا بىزنىڭ ئىچىمىزدىن مۇشۇنداق ياخشى ئىش چىقىپ قالغاندا ياخشى چىقىرىپ، مانا مۇشۇ ئەرەبلەرنىڭكى شۇ ۋاقىت ئۆزىدىكى ئەرەب قەبىلىسىدىكى ئاشۇ ئادەمنىڭ ئىچىدىن، بۇنىڭ ئىچىدە ئاندىن ئاللا تائالا مانا ئىنئام قىلىپ، ئېھسان قىلىپ، مۇھەممەد ئەلەيھىسسالامدىن ئىبارەت بولغان پەيغەمبەرنى مۇشۇنداقچۇ قىلدى. ئۇنىڭدىن باشقا، مانا بىزنىڭ ھەممىمىز ئوخشاش ئادەم بولغاندىكىن، بىزنىڭكى مانا ياشاۋاتقان يېرىمىز ۋە ھاكازا يەرلىرىمىزنىڭ ئۆزىدە ئاللا تائالا مانا ھەر خىل بايلىق، دۇنياۋى بايلىق مۇشۇنداق قىلغان بولسا، ئاللانىڭ ئۆزىچۇ شۇ. نېمە ئۇ ئۆزى شۇ؟ بىزنىڭ ياخشى قىلغان ئەمەلىمىز بولغانلىقى ئۈچۈن، شۇنداق ھەر خىل مانا بايلىق، نېفىت، پۈتۈن مۇشۇ ھاياتنىڭ ئاساس مەنبەيى، ئاساس يادروسى بولغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى بىزنىڭكى مۇسۇلمانلارنىڭ يادروسى زېمىندا چىقىرىۋاتقان بولسا، ئۇ يىراقچۇ ئەمەس. بۇنى قارىتا ئاللا نېمە قىلدى قۇرئانى كەرىمدە؟ بۇنى بىر قانچە يەردە مۇشۇنداق قىلسا مەن نېمە قىلىمەن؟ ئىنئام، ئېھسان بېرىمەن دېدى. ئېھسان قىلىمەن دېدى. بۇنى قارىتا مۇشۇنداق بولۇشى مۇمكىن. ئەمما سىلى ئۇنداق قىلمىغاندىكىن، سىلى ياشىغان يەردە يوق. يوق بولغاندىن شۇ ئۇ يەردىكى، ئۇ يەردە يوق بولغاندىن كېيىن ئاپىرىپ، ئاندىن كېيىن باشقا يەرنىڭ زېمىنىنى بېسىپ، بۇلاپ ئەچىقىپ، ئاندىن كېيىن بايلىقنىڭ ئۆزىنى ۋە ھاكازا بىر نەرسە-كېرەكنى مۇشۇنداقچۇ قىلىۋاتىسىلەر. بۇ ئاللانىڭ بىزگە بەرگەن نېمە ئۇ؟ ئېھسانى. ئۇنداق بولغاندىكىن ئاللا نېمە ئۈچۈن بىزگە قىلىدىكەن؟ ئۇنى قىلمىسا بولاتتى. ئۇنى ئۈچۈن قىلمىسا بولاتتى. بىز دېگەن نېمە؟ كاتتا كىشى، ئۇ دېگەن پەس كىشى دېسەڭ خاتا. ھەممىمىزنىڭ ئورتاق ئىلاھى ئاللا. ئۇنداق بولغاندا كىم تاللاپ، كىم ياخشىلىق قىلىدۇ، كىم قىلمايدۇ، ئۆزىنىڭچۇ ئىشى. ھەرگىز ئاللا نېمە قىلمايدۇ، سىلىنىڭ چۈشەنگىنىدەك، سىلىنىڭ چۈشەنگىنىدەك ئاللا ئەمەس ئۇ. بىزنىڭ چۈشەنگىنىمىزدىكى ئاللاچۇ بۇ. سىلىنىڭ چۈشەنگىنىدىكى دېۋاتقان ئىلاھچۇ، ئۇچۇ، شۇكى، ئۇ ئىلاھقا لايىق سۈپەتچۇ ئەمەس. بۇ ئىلاھ بولغان رەببىمىز بۇنداق بىر زاتچۇ ئەمەس. ھەممىسى ئوخشاش. دەيدۇ ئەمدى. ونحن له مخلصون. ۋە يەنە بىز ئاللا تائالا ئۈچۈن مانا ئېتىقادىمىزنى خالىس قىلغان كىشىلەر. نېمە ئۇ خالىس قىلغان كىشىلەر؟ يەنى دىننى ۋە ئەمەلنى پەقەت ئاللاغا خالىس قىلغان كىشىلەرچۇ بىز. دونەكۇم، سىلىسىز. سىلىچۇ ئۇنداق قىلمايسىلەر. سىلەر مانا ئېتىقادىڭنى ئاللاغا خالىس قىلمايسىلەر. سىلىنىڭكى ئېتىقادىڭدا ھەر خىل خاتا ئېتىقادچۇ بار. ئەمما شۇنىڭدەك خىرىستىيانلارنىڭ شۇنداقچۇ خاتا ئېتىقادچۇ بار. ئەمدى ئېتىقادى خاتا بولغاندىكىن، مۇھىم يەرنىڭ ئۆزىدە ئاشۇنداق خاتا بولغاندىكىن، ئۇنىڭكى بەزى تەرىپى ياخشى، مۇنداق بولۇپ قالسا ئاپىرىپ، ھە، ما دىنمۇ مۇشۇنداقكەنغۇ، مۇشۇنداق دەيدىكەنغۇ، تەۋھىد دىنى، ئۇنداق دېسەكچۇ بولمايدۇ. بۇنىڭكى ئۇنداق دېگىنى ئۇ بەك بولسا 10-15% چىقىپ قالىدۇ يەھۇدىينىڭ. ئەمما ئۇنىڭكى كۆپىنچىسى تەۋرات ۋە تەلمۇد دەۋاتقان، بولۇپ بۇ تەلمۇد دەۋاتقان نەرسىلەرنىڭ ئۆزى ھەممىسى ئويدۇرۇپ چىققان ۋە تەۋراتنىڭكى كۆپ قىسمى ئۆزگەرتىپ، ئەسلى قالمىغان بىر نېمە ئۇ كىتاب. شۇنداق خىرىستىيانلارنىڭمۇ شۇ. خىرىستىيانلارنىڭ ئۆزىمۇ، ۋاي ئىسا دېگەن ئىنساننى ئېچىپ ئۆزى بوغۇزلاپ مۇشۇنداق ئۆلتۈرۈپ بەرگەن. ۋاي ئانداق بولغان، مۇنداق بولغان دېدى، ئانداق دەپ قويسا، ۋاي ياخشى دېگەنكەن دەپ، ئۇ بىر نېمە ئۇ ئەخلاق. ئىنساندا ئەسلى بولىدىغان بىر ئەخلاق، ئۇنداق بىر ئەخلاقچۇ بولىدۇ. ئەمما بۇنىڭكى نېگىز تەرەپ بولغان ئېتىقادىي تەرەپتىن ئاللانى قانداق بىلىش ۋە قانداق چۈشىنىش، قانداق ئوقۇش، قانداق ئېتىقاد قىلىش، بۇ بەك مۇھىم. بۇنىڭدىن كېلىپ چىقىدۇ. مانا ئۇلارنىڭكى ئاشۇ چۈشەنچىسى، ئېتىقادى ئاشۇ. ئاشۇنداق دەپ ئېتىقاد قىلىدۇ ئاللانى. يەنى ئاللانىڭ ئۆزىمۇ، يەنى مۇتەئەسسىپ، يەنى بىر تەرەپنى تۇتۇپ، بىر تەرەپ قىلمايدىغان ئىلاھ. لېكىن ئاللا ئۇنداق ئەمەس. ئادەتتىكىمۇ بىر دۆلەت باشقۇرغان بىر دۆلەتنىڭ تەختىدىكى پۇقرانىڭ ئۆزىنى ھەرگىز ئايرىمايدۇ. يەنى ھېچقانداق نېمە، ما دىندىكى ئاۋۇ، ئامىندىكى ئىرقچىلىق قىلمايدۇ. ھەممىسى ئوخشاش مۇئامىلە قىلىدۇ. قانۇن ھەممىسى ئوخشاش. ئۇ ئاللاغا شۇ مۇشۇنداق قىلىدۇ دەيدۇ. يەنى ئۇنداق بولغاندىكىن، فنحن أولى بالاصطفاء دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بىز تاللاشقا بىز بەك لايىق. بىزگە لايىق بولغاندىن كېيىن ئاللا تائالا بىزنىڭ ئىچىمىزدىن ئەنە ئاش مۇسۇلمانلار نېمىنىڭ ئىچىدىن مۇھەممەد ئەلەيھىسسالام چىقاردى ھەم بىزنىڭ ئىچىمىزدىن مانا سىلىنىڭ كۆزۈڭلار ئاشۇنداق چاقنىتىۋاتىدىغان ھەر خىل باي، ئاشۇنداق نېمىلەر، بايلىقلار، مانا ناھايىتى قىممەت باھالىق ئالتۇن، كۈمۈش، يەر ئاستى بايلىق ۋە ئۇنىڭدىن باشقا مېتاللار شۇ چىقىقلىق. بۇنى تاللاپ بىزگە بەردى. بىز نېمە؟ بىز ئاللا ئۈچۈن ئېتىقاد قىلىمىز. ئاللانى خالىس، ھەرگىز شېرىك بىر نەرسە ئۈچۈن يوق. لايىقىدا كۈچىمىز يەتكەن قەدەر قۇرئان ۋە ھەدىسكە ئاساسەن شۇ ئېتىقاد قىلىمىز، ئېتىقادىمىز بۇ. شۇنداق ئەمىلىمىزنىڭ ئۆزىمۇ قۇرئانى كەرىم نېمە دېگەن بولسا شۇنى قىلىپ، شۇنىڭكى ئۆزىنى پەيغەمبەر مۇھەممەد ئەلەيھىسسالام قانداق كۆرسىتىپ بەرگەن بولسا شۇ قېلىپقا سېلىپ، ئاندىن كېيىن مۇنداق قىلغان گەپ. بۇنىڭغا قارىتا ھېچقانداق ۋاقىتىمىزدا ئاللانىڭ ئىلاھ تەرىپىگە زىت كېلىدىغان ھېچقانداق ئېتىقاد ياكى ئەمەلنىڭ ئۆزىچۇ يوق. نېمە ئۈچۈن يوق؟ ئۇنداق بولغاندا خالىس، خالىس بولغان نەرسىگە ئۆزى ھەرقانداق بىر مەخلۇق، ھەرقانداق بىر نەرسىگە ئۆزىگە مەخلۇق، خالىس بولغان نەرسە بەك ياخشى كۆرىدۇ. ئۇنىڭ كىچىككىنە بىر نەرسە قىلىپ قالسا نېمە قىلمايدۇ ئۇنى؟ ياخشى كۆرمەيدۇ. شۇنىڭدەك، شۇڭا ئاللا تائالا بىزگە مۇشۇنداق بولغان ئىش بىز ياراتتۇق، يالغاندىن كېيىن بىزنى مۇشۇنداق تاللىدى، تاللاپ شۇ ئىمامەتنى ئۆزى بىزنىڭ ئىشىمىز قىلدى، قالغان نەرسىلەرنى ھەممىنى بىزگە قىلىپ بەردى، ئاللانىڭ ئىشى ئۇ. بۇ يەردە ئاللا مۇنداق قىلىدۇ دەپ ئاللانى تىللايدۇ-دە بۇ گۇيلار. ۋاي دەپ شۇ ئىش، جىبرىئىل ئەلەيھىسسالامنى تىللىغاندەك. ۋە ھەمزە ئەتۇھاججۇنەنا دىكى ئە دېگەن ھەمزە ئىنكار ئۈچۈندۇر. مانا ئاللا ھەققىدە، ئاللانىڭ دىنى ۋە ئاللانىڭ پەيغەمبەرنى تاللاپ ئەۋەتىش ھەققىدە سىلەر بىز بىلەن مۇجادىلە قىلامسىلەر؟ كۈرەش قىلامسىلەر؟ جېدەللىشەمسىلەر؟ دېگەن گەپ نېمە؟ بۇ ئىنكارى. ئىنكارى دېگەن گەپ، ئاللا تائالا بۇنداق قىلىشىڭنى نېمە قىلىدۇ؟ ئىنكار قىلىدۇ. ئۇ خاتا. يوق ئىش ئۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. مانا، ئاشۇنداق قىلامسىلەر؟ بىزنىڭكى رەببىمىز، مانا، بىزنىڭكى ئىلاھىمىز، رەببىمىز مۇشۇ زات تۇرسا، ئۇ ھەممىمىز شۇ زاتنىڭكى نېمىسى ئۇ، بەندىسى. ئۇنى خالاپ كىمنى قىلسا ئۆزىنىڭچۇ ئىشى. شۇ ئۆزىنىڭ ئىشى. ۋەل جۇمەلۇ سالاسۇ ئەھۋالۇن دەيدۇ. ئەمدى، ئەتۇھاججۇنەنا فىللاھى دېگەن بۇ سوئال بولدى. بۇ سوئالنىڭكى، بۇ يەردىكى بۇ سوئال ئىنكارىي بولدى. ئىنكار بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، ۋە ھۇۋە رەببۇنا ۋە رەببۇكۇم بىر جۈملە. ۋە لەنا ئەمالۇنا ۋە لەكۇم ئەمالۇكۇم ئىككى جۈملە. ئۇنىڭدىن كېيىن، ۋە نەھنۇ لەھۇ مۇسلىمۇن ئۈچ جۈملە. ئۈچ دانە جۈملە بار. بۇ ئۈچ دانە جۈملىنىڭ ئۆزى ھاللەردۇر. دەيدۇ، يەنى ھال ھەممىسى. يەنى نېمە دېگەن گەپ يەنى؟ سىلەر بىز بىلەن ئاللا ھەققىدە مانا مۇشۇنداق مۇجادىلە قىلىپ، مۇشۇنداق مۇنازىرىلىشىپ، خاتالىشىپ، مۇجادىلە قىلىپ، كۈرەش قىلىپ مۇشۇنداق قىلامسىلەر؟ ۋاھالۇكى ئاللا سىلى ۋە بىزنىڭ رەببىمىز تۇرسا. ئىككىلىمىزنىڭ رەببىسى ئۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن، ۋاھالۇكى بىزنىڭ ئەمىلىمىز بىزگە، سىلىنىڭ ئەمىلىڭىز سىلىگە تۇرسا. شۇنىڭدەك، يەنە ئاخىرىنىڭكى ئۆزىدە، ۋاھالۇكى بىز ئاللاغا خالىس ئىبادەت قىلىپ، خالىس ئېتىقاد قىلغان كىشىلەر مۇشۇنداق تۇرساق، ۋاھالۇكى مۇشۇنداق تۇرغان ھالەتتىمۇ بىز بىلەن مۇجادىلە قىلىپ مۇشۇنداقچۇ قىلامسىلەر؟ بۇنداق قىلىشىڭ نېمە؟ خاتا دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن، بۇ يەردىكى ئەنە شۇ ۋە ھۇۋە رەببۇنا ۋە رەببۇكۇم ۋە لەنا ئەمالۇنا ۋە لەكۇم ئەمالۇكۇم ۋە نەھنۇ لەھۇ مۇسلىمۇن دېگەن بۇ ئۈچ جۈملىنىڭ ئۆزى ھالدۇر دەيدۇ. نېمە ئۈچۈن بۇنداق دەيدۇ دېسە، چۈنكى ئىلىم مائانىدە ئوقۇدۇق. ھەر قانداق بىر جۈملىنىڭكى ئۆزى، ئۆزى مۇستەقىل ھالەتتە بىر مەزمۇن، بىر ئىپادىنى شۇ بىلدۈرىدۇ. ئۇ يەنە بىر نېمىسىگە ئالاقىسى يوق. لېكىن ئۇنىڭكى ئالاقىسى بولۇپ قالغان ۋاقتىدا جەزمەن ئۇنىڭكى بىر سەۋەبى بولىدۇ. نېمە بولىدۇ؟ سەۋەب بولىدۇ. سوئالنىڭكى، يۇقىرىقى سوئالنىڭكى جاۋابى بولىدۇ. ياكى سوئال نېمە؟ مۇقەددەر دېدۇق. ياكى بولمايدۇ. ياكى مەۋسۇپ سۈپەت دېدۇق. ياكى بولمايدۇ. مۇشۇنداق ھال بولۇپ كېلىدۇ دېدۇق. ئەمدى ۋە رەببۇنا ۋە ھۇۋە رەببۇنا ۋە رەببۇكۇم دېگەن بىر جۈملە. جۈملىنىڭكى ئۆزىدە بۇ يەردە ۋە بولغاندىن كېيىن ئايرىمدىن كېيىن ئانىڭ ئالاقىسىز بولغۇسى كېرەك. ئالاقىسىز قىلىپ، ئۇ چاغدا ئۇنى چاتماي، ئۇ چاغدا مەنە ئېيتساق خاتا مەنە، توغرا مەنە چىقمايدۇ. مانا، ئاللا ھەققىدە سىلەر مۇشۇنداق مۇجادىلە قىلامسىلەر دەپ بىر گەپ تۈگىدى. دېگەندىن كېيىن، ئانا بۇنىڭ ئالاقىسى يوق، ۋە رەببۇنا ۋە رەببۇكۇم دېسە نېمە بولىدۇ؟ ئۇ سىلىنىڭ رەببىڭلار ۋە بىزنىڭ رەببىمىزدۇر دېسە، ھە، شۇنداقتۇر دەيمىز. دېگەندىن كېيىن بۇ ئانىڭ چېتىلمىغاندىن كېيىن باشقا بىر مەنە چىقىپ قالىدۇ. شۇڭا بۇ جۈملىنىڭ ئۆزى، ئۆزى مۇستەقىل بولسىمۇ، لېكىن ھال بولۇشى ئېتىبارى بىلەن ھالنىڭكى زىل ھال بولىدۇ. زىل ھالنىڭ ئۆزى ئۇ باغلىنىپ، ھالنىڭ ئىچىدە زىل ھالغا يانىدىغان بىر زېمىر بولىدۇ. زېمىرنىڭ ئۆزىنى باغلاپ تۇرىدۇ. باغلاپ تۇرغاندىن كېيىن ئۇ يەردىكى رابىت يا زېمىر يا ۋاۋ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەرنىڭ ئۆزىدىكى رابىتنىڭ ئۆزى نېمە؟ ما ئىككى ئايەتنىڭ ئۆزىدە ۋە رەببۇنا ۋە رەببۇكۇم ۋە لەنا ئەمال ۋە لەكۇم ئەمال دېگەن نېمە ئۇ؟ ئاشۇ ۋە. يەنى ئۇ زىل ھالچۇ ئاشەدىچۇ بولىدۇ. مانا بۇ يەردە ۋە نەھنۇ لەھۇ مۇسلىمۇن. يەنى بۇ يەردە لەھۇچۇ كېلىدۇ، باغلاپ تۇرۇپ يەنى. مانا ئاشۇ ئاللاغا، مانا پىللا دېگەن ئاللاغا باغلانغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئايەدە رابىتچۇ چىقتى ئەمدى بۇ زىل ھالنىڭ ئوتتۇرىسىدا. ئەمدى بۇ جۈملىنىڭ ئۆزى ھەممىسىنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ئۇنىڭكى مەھەللى مەنسۇب. نېمە ئۇ مەھەللى مەنسۇب؟ نېمىشقا؟ چۈنكى ھال دېگەن زىبەر ئوقۇلىدۇ. لېكىن جۈملىنىڭ ئۆزى ئۇ مەبنىي بولغاندىكىن ئۇنىڭكى ئېرابى نېمە قىلمايدۇ؟ ئۆزگەرمەيدۇ. لېكىن ئاغزىمىزدا، تەلەپپۇزدا، يېزىلىشى ئۆزگەرمىگەن ئۇنىڭكى ئورنى. ھال نېمىنىڭ ئورنىدا دەيمىز، يەنى مۇپرەت. أم تقولون أن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط كانوا هودا أو نصارى. يەنە ئاللا تائالا شۇنداق دەيدۇ. بەلكى ئەمدى ئۇنداق بولغاندىكىن يۇقىرىدا پەقەت خىرىستىيان بىلەن يەھۇدىينىڭكى ئۆزىنىڭكى ئېتىقادى قانداق، مۇشۇ ئىكەنلىكىنىڭ ئۆزىچە توختىلىۋاتىدۇ. يەنە ئاللا تائالا بۇ ئايەتتە بەلكى سىلەر، ئەمدى سىلىنىڭكى ئادىگەنىڭ ۋاي بىزگە ئانداق تاللىدى، مۇنداق دەۋاتىسىلەر. تېخى بەلكى سىلىنىڭكى مۇشۇنداق دۆت، مۇشۇنداق بىر نەرسە بىلمەيدىغانلىقىڭ شۇ دەرىجىگە يەتتىكى، ئەمدى ئانىغۇ ماقۇل بىزنىڭ رەببىمىز دەپ ئۇنداق دېۋاتسىمۇ، ئەمما ما گەپ كەلگەن ۋاقتىدا قانداق بۇ گەپنى دەيسىلەر؟ قانداق ئەقىللىق بار ئادەم، ئىلىم بار ئادەم بۇ گەپنى قىلىدۇ؟ قانداق؟ بەلكى دەۋاتامسىلەر، جەزمەن ئىبراھىم، ئىسمائىل، ئىسھاق، ياقۇپ ۋە ياقۇپنىڭ 12 دانە بالىسىنىڭ ئۆزى، ئۇلار بولغان ئىدى، ناسارا بولغان ئىدى. نېمە؟ يەھۇدىي ئىدى دەمسىلەر؟ ياكى، ھەي خىرىستىيانلار، بۇلارنىڭكى ئۆزىنى سىلەر خىرىستىيان ئىدى دەمسىلەر؟ دەمسىلەر؟ ئەمدى أم تقولوننىڭ ئۆزى، ئەمنىڭ ئۆزى بەل دېگەن گەپ بولىدۇ. بەلكى دېگەن گەپ بولىدۇ. ئۇ چاغدا ئىزراب مەنىدە بولىدۇ. بەل ئەمنىڭ ئۆزى ئىككى خىل. بىرسى، يەنى ئۇ ئىستىپھام بولۇپ كېلىدۇ، بۇ ئىككى خىل ئىشلىتىلىدۇ. يەنە بىرسى ئەمنىڭ ئۆزى بەل بولۇپ ئىزراب، يەنى يۇقىرىقى مەنىدىن ئۈزۈلۈپلا، ئالاقىسى يوق دېگەندەك چېتىقلىق ئەمەس، ئايرى بىر مەزمۇندىكى گەپ دەپ، ئاندىن كېيىن بۇنداق بىلدۈرۈپ بەل مەنىدە كېلىدۇ. سوئالچۇ بولمايدۇ. تەقۇلۇنە دېگەن گەپ تا ۋە يا بىلەندۇر. يەنى تە، يەنى بۇ نېمە؟ مۇزارى، مۇخاتەب، مۇزەككەر جەمئىي. بۇنداق بولىدۇ. دەيدۇ. ئەمما بۇ گەپنى دەپ قويۇشتا بەزى قىرائىتىمىزدە تەقۇلۇن ئەمەس، يەقۇلۇن ئىكەن. بەلكى دەمدۇ ئۇلار. دەمدۇ ئۇلار دېگەن گەپ، يەنى ئەھلى كىتاب، يەھۇدىي بىلەن خىرىستىيانلار دەمدۇ دېگەن گەپ بولىدۇ. ھازىر بىز ئوقۇۋاتقان مەشھۇر قىرائەتنىڭ ئۆزى نېمە؟ أم تقولون دېگەن گەپ بولىدۇ. ئايا، بەلكى دەمسىلەر دېگەنچۇ بولىدۇ دېدى. جەزمەن ئىبراھىم، ئىسمائىل، ئىسھاق، ياقۇپ، ئەسبات. مانا ئەسبات يۇقىرىدا دەپ ئۆتۈلدى. يەنى ئىبراھىم ئەلەيھىسسالام 12 دانە ئوغلى. كانوا هودا. بۇلار يەھۇدىي بولغان ياكى خىرىستىيانلار، سىلەر بۇلارنى خىرىستىيان بولغان دەمسىلەر بەلكى؟ دەمسىلەر؟ دەپ ئاللا تائالا دەيدىكى، بۇلار مۇنداق دەپ قالسا، ۋاي ئىبراھىم، شۇ ئىسمائىل، ئىسھاق ھەممىسى مۇشۇنداق بىز يەھۇدىي بولدى، يەھۇدىيتى يا خىرىستىيان دەپ قالسا، ئۇنى ئىشىنىپ قالما مۇھەممەد. ئۇنى خاتا، بىلمەي مۇشۇنداق دەۋاتىدۇ. بىلسىمۇ مۇغەمبەرلىك قىلىپ مۇشۇنداق دەۋاتقان گەپ. دېگەنكى ئۇلارغا جاۋاب بېرىپ، أأنتم أعلم أم الله. مانا ئاللا سىلەر بىلەمسىلەر ياكى ئاللا بىلەمدۇ؟ سىلەر ئىشنىڭكى قانداق ئىكەنلىكىنى كىم بىلىدۇ؟ بەلكى كىم بىلىدۇ؟ سىلەر بىلەمسىلەر؟ بەلكى ئۇ نەرسىنىڭ ئۆرەن قانداق ئىكەن ئاللا بىلىدۇ. سىلەر نېمە قىلمايسىلەر؟ بىلمەيسىلەر. سىلەرنىڭ ئىلمىڭلار يوق. نېمە يوق؟ ئىلمىڭ يوق. ئەگەر ئىلمىڭ بولۇپ قالغان بولسا، قاراپ تۇرۇپ ئوپئوچۇق قاپقارا بىر يالغان گەپنى ئۆزىچە دېمەيسىلەر. قانداق دېدى؟ ئىبراھىم ئەلەيھىسسالام كىم؟ يەھۇدىي مىللىتى دەپ يەھۇدىي دىنىنىڭكى بارلىققا كېلىشى قاچان؟ مۇسا ئەلەيھىسسالامدىن كېيىنچۇ كەلگەن. مۇسا ئەلەيھىسسالامنىڭكى ئەسلى دىن ئىزى يەھۇدىي ئەمەس. بۇ يەھۇدىي دىن دەپ ئاتالغان بۇ دىننىڭ ئۆزىنى بۇ كېيىنكى دەۋر ئۆزىدە ئاندىكى يەھۇدىي دەپ بارلىققا كېلىپ قالغان گەپ. مۇسا ئەلەيھىسسالام زامانىدىن كېيىن تارتىپ. شۇنىڭدەك خىرىستىيانلارنىڭ ئۆزىنىمۇ ھېچقانداق ۋاقىتتا خىرىستىيان بىلەن نېمىنىڭكى، ئىبراھىم ئەلەيھىسسالام، ئىسھاق، ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىنىڭ ئارىلىقى قانچە يىل؟ 1800 يىل. مۇسا ئەلەيھىسسالام بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالام ئارىلىقى 400-500 يىل. يەنى ئۇ 1000 يىل ئەتراپىدا. 1000 يىل ئەتراپىدا بولغاندىن كېيىن، ئۇ دىللانمىسى كېيىن، ئىبراھىم، ئىسھاق، ئىسمائىل ئەلەيھىسسالامدىن، ئەسباتتىن، 1000 يىل، 2000 يىل كېيىن كەلگەن، بۇرۇن كەلگەن ئادەمنى ئاپىرىپ، بۇ كېيىن پەيدا بولغان دىننى ئاپىرىپ، ئۇلار شۇنداق دېدى دېسەڭلار قانداق بولىدۇ بۇ دەيدۇ. سىلىدە ئىلمىڭلار بارمۇ؟ بەلكى ئىلىم ئاللادىدۇر. ئاللادىدۇر. سىلىنىڭ ئىلمىڭلار يوق دەيدۇ. ئىلمىڭلار يوق بولغاندىن كېيىن مۇشۇ گەپنى قىلىۋاتىسىلەر دەيدۇ. راستما؟ راست. يەنى ئاللا بىلگۈچىدۇر بۇنى. سىز بىلمەيسىلەر، ئۇنى ئىلىم ئىنكار قىلىۋاتىدۇ ئاللا تائالا. ئىنكار قىلدى. چۈنكى ئاشۇ نەرسىنى بىلمەي، ئۆزىنىڭكى شەخسىي مەنپەئەتىنى دەپ، بۇلار ئاشۇنداق ئويدۇرۇپ، ئاشۇنداق چىقىۋاتىدۇ. ئەمەلىيەتكە ئۇيغۇن، ئەمەلىيەتكە ئۇيغۇن. بۇ يەھۇدىيلار خىرىستىيان دىنىنىڭ ئۆزى، مانا، ئۇ ئۆلۈپ كېتىپ، ئىبراھىم ئەلەيھىسسالام، ئىسھاق ئەلەيھىسسالام ئۆلۈپ كېتىپ، 1000 يىلدىن كېيىن، 1500 يىلدىن كېيىن ئاندىن كېيىن بارلىققا كەلگەن تۇرسا، بۇ قانداق قىلىپ، بۇلار ئۇ ئىبراھىم مۇشۇ دىندا دەيدۇ. ئىبراھىم، ئىسھاق، نېمە؟ ئىسمائىل، ئىسھاق، ياقۇپ ئەلەيھىسسالام ھەممىسى نېمە دېدى ئۇلار؟ نېمە دېدى؟ ئىسلام دىنى دېدى. ئىسلام دېدى. ئەسلەمتۇ رەببىل ئالەمىن. يەنە ئىبراھىم بىلەن ياقۇپ ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى بالىلىرىغا نېمە دەپ ۋەسىيەت قىلدى؟ نېمىگە ئىبادەت قىلسىز دېسە، سېنىڭكى ئىلاھىڭ ئىبراھىم، ئىسھاق، ئىسمائىللارنىڭكى، مانا ئىسمائىل، ئىسھاقلارنىڭكى دىنىغا ئېتىقاد قىلىمىز. نېمە دېسە شۇنداق قىلىمىز. بىر ئىلاھقا ئېتىقاد قىلىمىز. بىز مۇسۇلمان دېدى. ئۇنداق بولغاندىكىن مۇسۇلمانچۇ، ئۇلار مۇسۇلمان دېدى. بۇلارنىڭكى خىرىستىيان، يەھۇدىي يا خىرىستىيان دېيىشنىڭ ئۆزى، مانا ئۇ ئىبراھىم ئەلەيھىسسالام ئاش دېگەن گەپنىڭ ئۆزىدىن نەچچە مىڭ يىل، مانا 1000 يىل، نەچچە يۈز يىل كېيىنچە بارلىققا كەلگەن. ئۇنداق بولغاندىكىن ئۇلارنى ئاشۇ ئۆلۈپ كەتكەن، بۇرۇنقى ئادەم مۇشۇ كېيىن پەيدا بولغان دىننىڭ ئىچى دېگىلى بولامدا؟ بولمايدۇ. نېمىسى يوق ئۇنىڭ؟ ئىلمىسى يوق مانا. مۇشۇنچىلىك بىر نەرسە بىلمەيدۇ دەيدۇ. ۋە جەزمەن مانا ئادا جۇدا بولغان بۇ ئىككى دىننىڭ ئۆزىدىن ئىبراھىمچۇ ئادا-جۇدا بولغان. مەن نېمە ئەمەس؟ مانا بادا قىلدى ئاللا تائالا بۇ ئىككى دىندىن ئىبراھىمنى نېمە قىلدى؟ ئادا جۇدا قىلىۋەتتى. ھەرگىز بۇ ئىككى دىندىن ئىبراھىمچۇ ئەمەس دېۋەتتى ئاللانىڭ تۆۋەنكى سۆزى بىلەن. نېمە دېدى؟ ما كان إبراهيم يهوديا ولا نصرانيا ولكن كان حنيفا، ولكن حنيفا مسلما دېگەن مەزمۇندىكى ئايەت، ۋەلاكىن. مانا ئىبراھىم يەھۇدىيمۇ بولمىغان ۋە خىرىستىيانمۇ بولمىغان دەيدۇ. ۋەلىكىن نېمە بولدى ئۇ؟ مانا ھەنىپ دىندا بولغان دېگەن مەزمۇندا ئايەتچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئاللانىڭ گېپى، ئاللا بىلەمدىكەن يا سىز بىلەمدىكەنسىلەر؟ ھەم ئەمەلىيەتتىمۇ ئۇلارچۇ بۇرۇن ئۆتكەن. بۇ سىلىنىڭ دىنىڭ كېيىن پەيدا بولغان. ئۇنداقچۇ ئەمەس دەيدۇ. والمذكور معه تبع له دەيدۇ ئەمدى. ئەمدى ما كان إبراهيم يهوديا ولا نصرانيا دەپ بۇ ئايەتنىڭ ئۆزىدە پەقەت ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ گېپىنى قىپتۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇ يەردىكى ئىسھاق، نېمە، ئىسمائىل، ئىسھاق، ياقۇپ، ئەسباتنىڭ گېپىنى دېمەپتىغۇ دېسە، ۋە قالغان زىكىر قىلىنغۇچ كىشى، پەيغەمبەرلەر ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بىللە ئۇ ئەگەشكۈچىدۇر، ئىبراھىم ئەگىشىدۇر. يەنى ئىبراھىمچۇ يەھۇدىي خىرىستىيان ئەمەستى دېگەن گەپ، يەنى نېمىگە دېمىگەن گەپ؟ ئىسمائىل، ئىسھاق ئۇلار مانا يەھۇدىي خىرىستىيان ئەمەستى دەپ ئۇنىڭ تابىئى قىلىپ دەيمىز. دەيدۇ ئەمدى. ومن أظلم ممن كتم شهادة عند الله، عنده من الله دەيدۇ ئەمدى. يەنە ئاللا تائالا شۇنداق دەيدۇكى، بۇنىڭ قىلىقنىڭ ناھايىتى سەت ئىكەنلىكىنى شۇنداق ئىپادىلەپ، مانا ئاللانىڭكى دەرگاھىدا بىر شاھىت بولۇشنىڭ ئۆزىنى سۇققاندىنمۇ بەك زالىم ئادەم بارمۇ؟ دەپ بېقىڭلار. ئاللانىڭ دەرگاھىدا ئەڭ زالىم، ئەڭ ئەشەددىي كاپىر، زالىم كىم؟ مانا بۇ شاھادەت، مانا ئاشۇنداق گۇۋاچىلىق بېرىش، ئۆزى كۆرۈپ تۇرۇپ، بىلىپ تۇرۇپ، ئاش نەرسە كېرەكنىڭ ئۆزى كۆرمىدىم، يوقكەن دېيىشنىڭ ئۆزى ئەڭ ئېغىر نېمە؟ كۇپۇر. ئەڭ ئېغىر نېمە؟ زۇلۇم دېدى. بۇنداق بىر كۈچ يوق. بۇ كۈچ يوق. يەنى ئاللا تائالادىنمۇ. مانا ئاللانىڭ دەرگاھىدا مانا بۇ، شۇ شاھادەتنى مانا سۇققان ئاشۇنداق كىشىدىنمۇ زالىم بىر كىشى يوقمۇ ئاللادىن؟ يەنى ئاللادىن سۇقۇپ، ئاللا بۇنى ئاشكارا قىلىڭلار دېدى. تەۋرات ۋە ئىنجىلنىڭ ئۆزىدە ئۆزى ھېلىقى ئۆزگىرىپ كەتمىگەن. ئاشۇنىڭ ئىچىدە نېمە دېدى؟ مانا ئاشۇنىڭدا سىلەر مۇشۇنداق ھەقىقىي دىنغا ئېتىقاد قىلىڭلار، مۇشۇنداق دېدى، ئۇنىڭدىن باشقا كېيىن پەيغەمبەرلەر كېلىدۇ، پەيغەمبەر كېلىدۇ، شۇنىڭغا ئەگىشىڭلار دېدى. دېگەندىكى بۇ نېمە دېدى ئۇنىڭغا؟ ياق، ئۇنى كۆردى، ئوقۇدى، بىلدى. قاچانكى ئۇ كەلدى، كەلگەندە سوقۇۋېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنى سوقۇپ، ئۇنداق بىر گەپ يوقتى، دەپ ئىنكار قىلىپ چۈشۈرۈۋالدى. مانا مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزى ئاللانىڭ دەرگاھىدا ئەڭ ئېغىر دەرىجىدە نېمە قىلغۇلار؟ زالىم كىشىلەر. يەنى، يوق، ھېچقانداق بىر كىشى، بۇنداق بىر كىشىدىن زالىمراق يوق، ۋاھالەنكى ئۇ كىشى نېمىلەر؟ ئۇلار يەھۇدىيلار. سوققان ئىدى ئۇ ئاللانىڭكى تەۋراتتا ئىبراھىم ۋە ئىبراھىمغا ھەنىپىي دىن دېگەنلىكى گۇۋاھلىق بەرگەنلىكى نېمە قىلغان؟ سوققان. يەنى تەۋراتنىڭ ئۆزىدە يەھۇدىي دىن تېتى دېگەن ئىبراھىم يوق. ئىبراھىمنىڭكى ياش تەۋراتنىڭ ئۆزىدە نېمە بار؟ ئۇ ھەنىپىي دىندا دېگەنلىكچۇ بار. بۇنىڭغا قارىتا ئۇلىچۇ بىلىدۇ. قولىدا كىتاب. ئۇنى كۆزى كۆردى، قولىغا ئاڭلىدى، مۇشۇنداق قىلدى. بۇنى ئاندىن كېيىن قالغان خەلق ئەينەن دېيىشى كېرەكتى. لېكىن ئۇنداق دېمەي، نېمە دېدى؟ ۋاي يەھۇدىيتى، خىرىستىيانتى، ئانداقتى، ئۇنداق گەپ يوق، دەپ سوقۇۋالغاندىن كېيىن، بۇلار ئەڭ نېمە بولدى ئۇلار؟ زالىم. ئەڭ ئەشەددىي زالىم، ئەڭ ئەشەددىي كاپىر بولدى. مۇنداق كىشىلەر بۇلار. وما الله بغافل عما تعملون. ئويلاپ قويۇڭلاركى، ئاللا سىلەر قىلغان ئىشتىن ھەزرى غاپىل ئەمەس. ئۇنى بىلىپ تۇرىدۇ دەيدۇ. سىز ما دۇنيادا سىز ئۇنداق قىلمىغان بولسا، ھامان ئۆلىسىز. ئۆلگەندىن كېيىن يەنە بىر دۇنيا بار. ئۇ يەرگە بارغان ۋاقتىدا ئۇنىڭكى جازاسىنى ئۇ يەردە تارتىسىز. سىز ئالدىرىماڭ. مەن قىلدىم، ئەتتىم دەيدىغان ئىشچۇ يوق. سىزمۇ مەلۇم دەرىجە قىلىۋالىسىز، توغرا، ھاياتىڭىزدا ئاللا بەرگەن شۇ ئەجەلنىڭ ئىچىدە ياشاپ. ئۇندىن كېيىن ھامان نەگە كېلىسىز ئۇ چاغدا؟ ئاللانىڭ ئالدىغا كېلىسىزكىن، ئاللا سىزنىڭكى ھەر بىر قىلغان ئىشىڭىزدىن بىر-بىرلەپ ھېساب ئالىدىغان، سىزنىڭكى ئىككى تەرىپىڭىزدە، مۇسۇلمانلارنىڭ ئىككى تەرىپىدە پەرىشتە يازىدىغان، ئالدى-ئارقىدا تۇرۇپ پەرىشتە داۋاملىق نازارەت قىلىپ تۇرىدىغان ئىشنىڭ مۇسۇلمانلارغا ئەمەس، مۇسۇلمانلاردىن باشقا بولغان يەھۇدىي، خىرىستىيان ھەممىسى بۇچۇ بار. ئۇ چاغدا پەرىشتەلەر نېمە قىپتۇ؟ ئۇلارنى يېزىپ تۇرىدۇ، كامېرادەك ئاشۇنداق نەرسە ئېلىپ تۇرىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاخىرەتكە بارغان ۋاقتىدا قويۇپ، ئاندىن كېيىن ھېساب ئۇ يەردە ئالىسىز، ئالدىرىماڭ. غاپىل بولۇپ ئاللا بىلمەسمىكىن دېمەڭ. مۇشۇنداق ئېتىقاد قىلغانلىقى ئۈچۈن شۇڭا ئۇ گۇيلىنىڭ ئۆزى مۇشۇنداق ئەسكەرلىكنى شۇ قىلىۋاتىدۇ ئەمدى. ھېچقانداق ئادەم گېپىنى ئاڭلىمايدۇ. شۇڭا دىنسىز ئۇلار. ۋاي ئىسرائىل دەپ قويسا، ئۇ ئىسرائىل ئۇنداق ئەمەس، ئۇ كاپىر. ئۆزىنىڭ دىنىغا ئېتىقاد قىلغان نېمىلا ئۇ. تىلكە ئۇممەتۇن قەد خەلەت لەھا ما كەسەبەت ۋە لەكۇم ما كەسەبتۇم ۋە لا تۇسئەلۇنە ئەمما كانۇ يەئمەلۇن. ئەمدى بۇ ئايەتنىڭ ئۆزى يۇقىرىدا دەپ بولغان. دەپ بولغاندىن كېيىن ئاللا تائالانىڭ ئۆزى بۇ يەردە يەنە قايتىدىن مۇشۇنداق تەكرار قىلىشنىڭ ئۆزى يەنە نېمە قىلىش ئۇنىڭغا؟ چۈنكى بۇ مىللەتنىڭ ئۆزى دەيدۇ. ئەمدى يەھۇدىي بولغان مىللەت ئەھلى كىتابنىڭ ئۆزى بۇنى نېمە ئۇ؟ دۆت. مۇشۇنداق ئەسلىتىپ تۇرمىسا بولمىغانلىقى ئۈچۈن يەنە ئاللا تائالا ما گەپنى ما يەردە تەكرارچۇ قىلىۋاتىدۇ. داۋاملىق ئۇنتۇلۇپ قېلىپ، دۆت قىلىپ ئۇقمايدىغان كىشىلەر بولىدۇ دەيدۇ. ئەمدى ھازىر قاراپ دۆت ئەمەسقۇ دەپ، توغرا، ھازىر قاراپ، بۇ دېگەن سىزنىڭ ھاياتىڭىز مەلۇم بىر ۋاقىت ئۇ. ئۆتكۈنچى بىر ۋاقىت. ئومۇمىي تارىخقا قارىساق، ئەسلى بۇنىڭ ئەسلى تەبىئىتىگە قارىساق دۆت. ئەگەر ھوشيار، ساق بولغان بولسا، ئۇلار قانداق قىلاتتى؟ بىزدەك مۇسۇلمان بولاتتى. چۈنكى ئۇلاردا بار ئەقىلنىڭ ئۆزى، تەپەككۇرنىڭ ئۆزى، زادى ئىسلام دىنىمىزنىڭ ھەق، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ھەقىقىي پەيغەمبەر ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ ئۇ ئۇقتۇرىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇ ئەقىلنى ئۇنىڭ ئىشلەتمىگەندىكىن نېمە بولىدۇ؟ قانداقكى بىر ئادەمنىڭ قولىدا پىچاق بولسۇن، ئىشلەتمىسە كېسىدىغان نەرسىگە، ئۇنى ئۆتمەي مۇشۇنداق گاللىشىپ تۇرسا، پىچاق يوق دەيمىز. ئۇنىڭ ئۆزى ئەقىل يوق دەيمىز ئۇنىڭكى. ئەمدى دۇنيادىكى ئىشىنىڭ ئۆزى ھەرىكەت قىلىپ، «ۋەئەن لەيسە لىل ئىنسانى ئىللا ما سەئا». ئىنساننىڭ ئۆزى بۇ دۇنيادا نېمە تىرىشسا، شۇنى قىلسا، شۇنىڭ يېتىدۇ. بۇ دۇنيادىكى قانۇنىيەت. نېمە ئۇ قانۇنىيەت ئۇ؟ مانا ئاشۇ قاۋۇ ئىبراھىم، ئىسھاق، نېمە، ئىسمائىل، ئىسھاق، ياقۇپ، ئەسبات، ئۇلار بىر ئۈممەتتۇر. ئۆتۈپ كەتكەن، يەنى نېمە ئۇ؟ ئۇ بىر جامائەت. جامائەتتۇر. قەد خەلەت، جەزمەن ئۇلار سىلدىن بۇرۇن ئۆتۈپ كەتتى. مۇنقەرز تۈگىدى. لەھا ما كەسەبەت. ئۇلار ئۈچۈن باردۇر، ئۇلارنىڭ قىلغان ئىشىنىڭكى، نېمە قىلغان بولسا، مانا كەسىپ قىلغاننىڭكى مۇكاپاتى يا جازاسى ئۇلار بار. ئۇلار تارتتى. ئۇلار تارتىدۇ. ۋە لەكۇم ما كەسەبتۇم. سىلەر، ھەي يەھۇدىي خىرىستىيانلار، سىلەر نېمە ئىش قىلغان بولسا، ئۇنىڭكى جازاسى ئۆزۈڭلار تارتىسەن. ھەرگىز، ۋاي بىز دېگەن، نېمىنى، ئىبراھىمنىڭ پۇشتىدىن ئاتى، ماتى، بىزنىڭ بوۋىمىز ئانداقتى دەپ، بىزنى مۇنداق قىلىپ قالدى دېمە. بۇنداق ئالاقىنى پۈتۈپ ئۈزۈۋات. ئۇنىڭ ئىشى تۈگىدى، ئۇنىڭ ئىشى ئۆزى بىلەن. سېنىڭ ئىشىڭ شۇ ئايرىم، سېنىڭكى ئىشىڭ ئايرىم بولىدۇ. ئۇلار پۈتكۈل ئىشنىڭ ھەممىنى قىلدى، يەتكۈزدى، نەسىھەت قىلدى، ۋەسىيەت قىلدى. مۇشۇنداق قىلىپ تۇرسا ئۇنىڭغا ئۇنىمىدىڭ. ئۇنىمىغاندىن كېيىن ئەمدى ئاپىرىپ ئۇنىڭغا قارشى چىقىپ، ئۇنىمىغاندىن كېيىن ئاپىرىپ ئەمدى مانا شۇ كەلگەن ۋاقىتتا بىزنىڭ بوۋىمىز ئىبراھىمتى، ئىبراھىم، ئەبراھام دەپ ئولتۇرۇپ مۇنداق قىلساڭ، سەن مۇشۇنىڭ بىلەن بىز جەننەتكە كىرىپ كېتىمىز، نەسلى بىلەن پەيغەمبەر پەس بولغان دېگەن ئۇ تۈپتىن خاتا. نەسەب ھېسابچۇ يوق. لا أنساب بينهم يومئذ. مانا قىيامەت كۈنىنىڭ ئۆزىدە ھېچقانداق بىر ئادەمنىڭكى نەسىبى ۋە ھوقۇقىچۇ بولمايدۇ. نېمە بولمايدۇ؟ ئۇنداق بولغاندىكىن كىم قانچىلىك ئەمەل قىلغان بولسا مۇشۇ دۇنيادا، ئۇنىڭكى مۇكاپات جازاسىنى ئۇ قىلغان ئەمىلىنىڭكى ئۆزىنى تارتىپ شۇ بويىچە مۇئامىلە قىلىنىدۇ. ئەگەر خاتا بولسا خاتا دوزاخقا كىرىدۇ، ئەگەر توغرا بولغان بولسا جەننەتكىچۇ كىرىدۇ. ئۇ سەن ئۇنىڭدا، ۋەي، بىزنىڭ بوۋىمىز ئانداقتى، بۇرۇن ئانداق يېتىپ كەلگەن، بىز مانداقتۇق، ئانداقتۇق دەپ ئۇنىڭدىن پەخىرلىنىپ، سەن خاتا ئىشنى قىلىپ ئۇنداق قىلغىنىڭ بىلەن سېنىڭكى ئۇ يەردە مۇشۇ ئەمىلىڭگە قارىتا جازا بېرىلىدۇ. سەن ئۇنىڭ مەغلۇپ كەتمە، دەيدۇ ئەمدى. ئەينى زاماننىڭ ئىچىدە بىز مۇسۇلمانلارنىڭ ئىچىدىمۇ شۇ. بىز مۇسۇلمانلارنىڭ ئىچىدىمۇ، مانا بىزنىڭكى ئادىمىمىز ئانداق يېتىپتىكەن، تارىخ مۇنداق بوپتىكەن دەپ ئۆزى ئۇنداق ئىشنى قىلغىلى ئۇنىماي، ئاندىن كېيىن قىلسا ياق دەپ تۇرۇۋېلىپ، ئاش بوۋىمىزنى ئاشۇ بىكار تۇرماي داڭلاپ، ۋاي، بۇنى ماختايمىز، ئۈلگە قىلىپ ئەمەل قىلىشنى ماختايمىز. ئەمما ئۇنى قىلغىلى ئۇنىماي، مانداق قىپتىكەنمىش، مەن مانداق ئادەمنىڭ پۇشتىمەن، ئەۋلادىمەن، مېنىڭ ئاتام مانداق ئالىمتى، ئۆلىماتى، پاراپ-پاراپ سۈرتى دەپ ما يەردە ئاندىن كېيىن ئاشۇ ھېلىقى ئاشۇ گەپنى قىلىۋولتۇرۇپ، ئاندىن ئىش قىلغىلى ئۇنىمايدىغان ئۇنداق ئىشنىڭ ھېچقانداق پايدىسى يوق. ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ ئىشنى قىلىۋاتىدۇ، ئۇ ئادەم، ئۇ ئىشنىڭ ئۆزى ئۇ ئادەمنى ئاشۇنداق ھېچقانداق ئىشقا كېرەك كەلمەيدىغان، ئاشۇنداق بىر ھالەتكە، كېرەك كەلمەيدىغان شۇ ھالەتكە ئەكىپ قويىدۇ. بۇنى ئاللا تائالا مۇشۇنچە ئۇقتۇرۇپ، بۇنىچۇ بۇنى دېۋاتىدۇ. بۇرۇنقىلارنىڭ ئىشى بۇرۇنقى تۈگىدى، ھەممىنى يەتكۈزۈپ بولدى. ئەمما يەتكۈزمىگەن بولسا ئۇنىڭ ھېساباتى بولاتتى. ھەممىنى يەتكۈزۈپ بولغان سەن ئۇنى قىلمىدىڭ، قالغان ئىشنى سەن تارتىسەن، ئۇلار ئۆزىنىڭ ئىشىنى تارتىدۇ. ئۇنىڭدىن قىلمايسەن، ئەمەل قىل. نېمە قىلغان بولسا شۇ ئەمەل قىل، ئەمەلگە قارىتا مۇكاپات جازاچۇ بېرىلىدۇ، دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.